بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب جواز الأخذ من غير مسألة ولا تطلع إليه. مانا بۇ ئېلىشنىڭكى دۇرۇسلۇقىنىڭكى بابىدۇر، سورىماستىن. ۋە ئۇ نەرسىگە كۆز قىرىنى، يەنى تاما قىلماستىن، مالنى ئالسا نېمە قىلىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى رىيازۇ سالىھىن دېگەن مۇشۇ كىتابنى ئوقۇۋاتىمىز يەنە. مانا ئالدىنقى دەرسىمىزدە قايسى بابنى ئوقۇغانتۇق؟ مانا بۇ ئالدىنقى بابىمىزدا بابۇل قانائەتى ۋەل ئەفافى ۋەل ئىقتىسادى فىل مەئىشەتى ۋەل ئىنفاق ۋە زەممى سۇئالى مىن غەيرى زەرۇرەتىن دېگەن بابنى ئوقۇغانتۇق. مانا بۇ بابنىڭكى ئۆزىدە بىر مۆمىن، بۇ مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى ئامال بار. مانا قەتئىي قانائەت قىلىش كېرەك. مانا ئاللا تائالا نېمە دەپ ئۇ ئادەمگە تەقسىم قىلغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە بۇ ئادەم رازى ھالەتتە بولۇشى كېرەك. تۇرمۇشتا نورمال بولۇشى كېرەك دېگەن مەزمۇندا مانا ئوقۇغانتۇق. مانا بۇ يۇقىرىدىكى ئايەت ۋە ھەدىسكە ئاساسەن، بۇ ئادەمنىڭكى شۇنداق ئېھتىياجى بولسىمۇ، ئۇ ئادەم بۇنىڭغا قانائەت قىلىپ، رازى بولۇپ، سەبرى قىلىپ، مۇشۇنداق ئۆتكەن بولسا، مانا بۇ ناھايىتى ياخشى، مانا ئەڭ ئەپزەل ئىشنىڭكى قاتارىدىنچۇ بولىدۇ. بۇنىڭغا قاراپ، ھېچقانداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم مانا سورىماسلىقچۇ كېرەك. مانا مۇشۇنداق ئۆتۈش كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قىلغان ۋەسىيىتى ھەم ساھابىلەرنىڭكى قىلغان ئىشلىرىغا قاراپ. مانا بۇنىڭغا ئاساسەن مۆمىن ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ئۆزىنى خار، ئۆزىنى بىر ئادەمنىڭ ئالدىدا ناھايىتى بەك مىسكىن، ئۇنداق بىچارە كۆرسىتىشكە قەتئىي دۇرۇسچۇ بولمايدۇ. چۈنكى ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا ئىمان بار. ئىمان بولغاندىن كېيىن بۇ ئىمان ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى، مانا ھەرقانداق ئىشنىڭ ئۆزىدە ناھايىتى بەك، يەنى بىر ئادەمگە ئېھتىياج بولمايدىغان، ئاللادىن باشقا ھەر ئادەم ئۆزى ئۆز ئىشىنى قىلالايدىغان، تۇرمۇش ئىشلىرى ۋە شەخسىي ئىشلىرىنى ئۆزىنى قىلالايدىغان، بېقىندى بولمايدىغان، يەنى قۇللۇقتىن ئىبارەت بولغان بۇنداق بىر ئىشنىڭكى ئۆزىگە ئىسلام دىنى نېمە ئۇنىڭغا قارشى. ئەمدى قارشى بولغاندىن كېيىن ئۇنداقچۇ بولماسلىقى كېرەك. ھەر ئادەم ئۆزى تىرىشىپ، ئۆزى ئىشلەپ، ئۆزى مۇستەقىل ھالەتتە تۇرمۇشنىچۇ كۆچۈرۈشچۇ كېرەك. ئەمدى بۇ يەردە ما بابنىڭكى ئۆزىدە بۇ ئادەم شۇنداق سورىماپتۇ. يەنى شۇنداق قەتئىي سورايدىغان بىر ئادىتى يوق. ھەم ئۇ ئادەمنىڭكى قەلبىدىمۇ مەن مۇشۇنداق بىر مال بېرىپ قالامدىكى دەپ تاما قىلىدىغان، كۆز تىكىدىغان، مانا قەلبىدە ئۇ ئادەم مۇشۇنداق قىلىپ قالامدۇ دېگەندەك ئاشۇنداق بىر نەرسە يوق. يوق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەمگىچۇ كېلىپ قېپتۇ. بىر ئادەم ھەدىيە قىپتۇ يا بېرىپتۇ، ۋاي ئالسىلا دەپ. ئەمدى ئۇ زاكات بىر نەرسە بولمىسىلا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نەرسە ئالسا بولامدۇ؟ بولمايدۇ. ۋە مەن قانائەت قىلىدىغان كىشى دەپ جىممىدە تۇرۇۋېلىش كېرەكمۇ دېسە، مانا بۇنداق بىر ئىش كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قەلبىدە ئۇنداق تاماخور بولماي، ئۇنداق قەلبىدە ئاچكۆز، ئۇنداق بولماي، بىر ئادەم ئۆز ئىختىيارى بىلەن مۇشۇنداق ھەدىيە، سوۋغات قىلىپ، مۇشۇنداق قىلغان بولسا، بەرگەن بولسا ياكى ئۇ ئادەمنىڭ نېسىۋىسى ئىكەن، ئۇ چاغ ئۆزىدە بۇ ئالسا ئۇ ئادەمنىڭكى شەرئىي تەرەپتىن بۇ نېمە ئۇ دۇرۇس. بۇ نېمە ئەمەس، ئۇ خاتاچۇ ئەمەس. مانا بۇ توغرىدا تۆۋەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار، بىز شۇنىچۇ ئوقۇيمىز. مانا بۇ بىرىنچى ھەدىس. سالىم ئىبن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭكى ئاتىسىدىن، كى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىدۇ. ئابدۇللا ئىبن ئۆمەر، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپ، مېنىڭ ئاتام دەپ بەردى دېمەكچى، يەنى. شۇنىڭ بىلەن دېدى ئۆمەر، بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ماڭا، بەردى ماڭا ئولجا، يەنى ھەدىيەچۇ بەردى. ئەتا دېگەن گەپ شۇ ھېلىقى ئۇرۇش دەۋرىنىڭكى ئۆزىدە مانا كەلگەن ئولجىنىڭكى ئۆزىدىن شۇ يەردىكى مانا ئۇرۇش چىققانلىقىغا بېرىدۇ. ئۇنىڭدىكى شۇ ئەكەلگەن ئولجىنىڭكى ئۆزى شۇ ئىسلامىي دۆلەتنىڭ پۇقراسى ھەممىسىگە ھەق بولىدۇ. مانا شۇ بەرگەن نەرسىنىڭكى ئۆزىنى بۇ ئەتا دەپ نېمە قىلىدىغان گەپ، ئاتايدىغان گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن شۇ نەرسە ماڭا نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بەردى. بەرگەندىن كېيىن مەن دەيتتىم، أعطه من هو أفقر إليه مني. بەرگىن سەن يا رەسۇلاللا بۇنى، مانا مەندىنمۇ كەمبەغەلرەك بولغان بىر كىشىگە بەرسىلە. مەندىن بەك ئېھتىياجى بولغان مۇشۇنداق بىر كىشىگە بەرسە، يا رەسۇلاللا، دەيتتىم. دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئال. قاچانكى ساڭا ما مالدىن، يەنى مۇشۇنداق ئولجا، مۇشۇنداق ئىش سېنىڭ ھەققىڭمۇ بار. مانا مۇشۇنداق بىر مالدىن بىردە بىر شەيئى كېلىپ قالغان بولسا، مەسىلەن، تەلەپ قىلماپسەن، ۋاڭلىق سەن ئۇنىڭغا ئىشراپ قىلغۇچى ئەمەس. يەنى ئۇنى كۆز تىكىپ، كەۋمىدۇ، بارمىدۇ دەپ قەلبىڭدە ئۇنداق ئەمەس. ھەم سورىماستىنلا، ئاشۇنداق بىر مال، ئاشۇنداق بىر ھەدىيە، مۇشۇنداق بىر نەرسە كېلىپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇنى نېمە قىلغىن؟ ئالغىن. ئېپ ئۇنىچۇ ئۆزۈڭچۇ ئىشلەت. فتمول، ئۇنىچۇ ئۆزۈڭگە مال قىلىۋال. يەنى مال قىلىپ، مۇنداق خەجلەپ، تىجارەت قىلىپ، بۇنىڭغا ئاساسەن ئانداقچۇ قىل. ئەگەر خالىساڭ ئۇنى يە. ئەگەر خالىساڭ ئۇنى سەدىقە بەرسەڭمۇ بولىدۇ. ئۆزۈڭ ئىش ئېلىپ بولغاندىكىن، ياق ئالمايمەن دېمە. وما لا. ۋە ئانداق بىر نەرسىكى، ئۇ نەرسە ئۇنداقچۇ ئەمەس. مانا ئۇنداق ئەمەس بولسا، يەنى ئۆزۈڭكى مانا ئىختىيارىي ھالەتتە مانا ئۇنداق بېرىدىغان نەرسىمۇچۇ ئەمەسكەن. مانا ئاشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، سەن نېمە قىلغىن؟ شۇ نەرسىگە سېنىڭكى نەپسىڭ ئەگەشتۈرمە. ماڭىمۇ بېرەرمۇ؟ قاچان قىچىرىپ قالار؟ قاچان بىر ئادەم ئەۋەتە؟ ھېلى قەيەردە كېلىپ قالار؟ يا ئۇنداق، مۇنداق دەيدىغان ئۇنداق بىر ئىشنىچۇ، ھەرگىزچۇ تاماخۇلچۇ قىلما. دەپ شۇنداق دېگەنتى دەيدۇ. دەپ سالىم شۇنداق دەيدۇ. بىرتى ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ سورىمايتتى، ھېچقانداق بىر ئادەمنى، ھېچقانداق بىر شەيئىنىچۇ سورىمايتتى. مانداق زاتتى. ۋە قايتۇرمايتتى. بىر شەيئىنىكى ئۇ ئادەم بېرىلدى. يەنى ئۇ ئادەم بىر ئادەم بىر نەرسە بەرگەن بولسا، ياق، مەن ئالمايمەن، مەن دېگەن مانداق ئادەم دېمەيتتى. چۈنكى بىر ئادەم بىر نەرسە بەرگەن ۋاقتى ئۆزىدە ئۇ ئادەمنىكى مانا كۆڭلى، ئۇ ئادەم چوڭ بىلىپ، ھۆرمەتلەپ بېرىدۇ. ئۇنى ئاپىرىپ، ئۇ ئادەم ئۇنى بەرمەي، ئۇنى ئالماي ئاشتاق قىلسا، ئۇ ئادەمنىڭ ھۆرمىتىنى يەر بىلەن ئۇرغان بولىدۇ. شۇڭا بۇ ھاراملا بولمىسا، زاكاتلا بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى مانا ئاشۇنىڭغا ئېھتىياج بولمىسىمۇ، ئۇ چاغدا بۇنى نېمە قىلىش كېرەك؟ مانا ئېلىشچۇ كېرەك. ئەمما كۆڭلىدە مانا ئانى بۆسە دەپ تاماخورچۇ بولماسلىق كېرەك. مانا مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىز مانا ئاشۇ نەرسىلەرنىڭكى ئۆزىنى مانا ئالسا، ۋاي مېنىڭ پۇلۇم بارتى يا، بۇ نېمىتى يا، زاكاتلا بولمىسا دېمەستىن، ئۇنىچۇ ئېلىپچۇ قىلىش كېرەك. بۇنى ئاندىن كېيىن ئالغان بەرگەن ئادەم خوش بولىدۇ. ئەمدى ما ئادەم ئۆزى مەن خەقتىن بىر نەرسە ئالامتۇ دەپ بىزنىڭكى ئۇيغۇردا بارغۇ، شۇنداق، ھېلىقى ئەخمەق، يەنى مەن ئۆزەم باي دەپ، شۇ ئۆزى چوڭ تۇتىدىغان شۇنداق ئەخمەقلەر. بۇنداق قىلماسلىق شۇ كېرەك ئەمدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. مۇشرىپ دېگەن مۇئجەمە شىن بىلەندۇر، يەنى مۇتەتەللىئ ئىلەيھى دېگەن گەپ. يەنى كۆزنى ئۇنىڭغا قارىتىپ تۇرغان، يەنى تولۇق قارىتىپ تۇرغان دېگەن گەپ بولدى. ئەشرەپە يۇشرىپ دېگەن بولىدۇ، قارىتىپ تۇرغان دېگەن گەپ، دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى بۇنىڭدا پەقەت مۇشۇ بىر دانە ھەدىس باركەن. يەنى مۇشۇ ھەدىسكە ئاساسەن بىر ئۇسۇل. يەنى ئۇسۇلكى، يەنى بىر ئادەم ھەر قانچە ھېلىقى، بايىپ كەتسىمۇ، ئۇنىڭ ئېھتىياجى بولۇپ قالماي، ئېھتىياج بولمىسىمۇ، ئاشۇنداق بىر ئادەم ئۆزى مۇشۇنداق بىر كۆڭلۈم دەپ ئەكىپ ئاشۇنداق قىلغان بولسا، زاكاتلا بولمىسا، ئۇ چاغ ئۆزى ئالسا نېمە ئۇ دۇرۇس. ئېلىپ بولغاندىن كېيىن مەيلى ئۆزى ئىشلىتەمدۇ، باشقا ئادەمگە بېرەمدۇ، ئۇ ئۆزىنىڭچۇ ئىشى ئەمدى. ئەمما بارچۇ ئېلىش كېرەك بۇنى. باب الحث على الأكل من عمل يده والتعفف به عن السؤال والتعرض للإعطاء. مانا بۇ قىزىقتۇرۇشنىڭكى بابىدۇر. يەنى ئىسلام دىنىمىزنىڭكى قىزىقتۇرۇشنىڭكى بابىدۇر. يېيىشكە ئۆزىنىڭكى قولىنىڭكى ئەمىلىدىن. يەنى ئۆز ئەمگىكىدىن. مانا ئىسلام دىن مۆمىن مۇسۇلمانلارنى ئۆزىنىڭكى قىلغان ئۆز ئەمگىكىدىن يېيىشكە نېمە قىلىدۇ؟ تەرغىب قىلىدۇ. مانا مۆمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن، سىزمۇ تېنىڭىز ساغلام بولغاندىن كېيىن، بۇنىچۇ ئۆزىڭىز ئىشلەپ، ئۆزىڭىز تىجارەت قىلىپ، ئۆزىڭىز قىلىپ يەڭچۇ، يەڭ دەپ بۇنىچۇ قىزىقتۇرىدۇ. مۇشۇنداق يېسەڭ مۇكاپاتى مانداق، ئانداق دەپچۇ قىلىدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى باب. ۋەيلا شۇ يېيىشقا، ئۆزىنى ئىپپەتلىك تۇتۇشقا سوئالدىن. مانا شۇ خەققە تىلەمچىلىك قىلىشتىن ئۆزىنى ئىپپەتلىك تۇتۇشقا نېمە قىلىدۇ؟ ئىسلام دىن قىزىقتۇرىدۇ. شۇنى تەرغىب قىلىدۇ. ھەي مۆمىن مۇسۇلمانلار، سىلەر مۆمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن، سىلەر قەلەندەرچىلىك قىلىپ تىلەمچىلىك قىلماڭلار. بۇ ئۆزۈڭ ئىپپەت، نامۇسۇڭ ئېگىز كۆتۈرۈپ مۇنداق ئۆتۈڭلار. سىلىگە ئاللا تائالا ئىمان ۋە قۇرئان ۋە ئۇنىڭدىن باشقا سۈننەتتىن ئىبارەت بولغان بۇ نەرسە سىلىگە بەردى. بەرگەندىن كېيىن ئىككىنچى بىر ئادەمنىڭ قېشىغا خار بولۇپ ئۇنى، سىلى خار بولدۇڭ دېگەن سىلىنىڭ ۋۇجۇدۇڭدىكى ما ئىمان، ئىسلام بۇ خار بولدى دېگەن گەپ. ئۇنداقچۇ قىلماڭلار. ۋەينا بېرىشكە تەئەررۇز بولۇشتىن ئۆزىنى پاك تۇتۇشقا. يەنى بىر ئادەم، بىر ئادەمدىكى ئۆزى بىر نەرسىگە ئېلىشقا، يەنى بېرىشكە موھتاج، يەنى تېگىشىپ كەپتۇ، توغرىپ كەپتۇ. ئامال بار بۇنداق ئىشقا توغرا بولماسلىق قىزىقتۇرىدۇ ئىسلام دىنى. سىز ئۇنىڭكى ئىشىنى قىلماي، بۇنداق تىلەمچىلىك قىلماي، خار بولمايدىغان ئىشقا سىلەر ئۆزۈڭلار توغرا قىلماڭلار. ئۇنىڭ سەۋەب بولغان ئىشنى قىلماي، ئۇ چاغدا ئىشلىمەي، ياتماي، ھۇرۇنلۇق قىلدى قىلىپ، ئۇنداق بىر ئىشنى قىلماي، سىلەر نېمە قىلىڭلار؟ ئىشلەڭلار. ئۆزۈڭلار ھەرىكەت قىلىڭلار، ئۆزۈڭلار تېپىڭلار، ئۆزۈڭلار شۇ يەڭلار. مانا ئۆزۈڭ تۇرمۇشنى ئۆزۈڭنىڭ قولىدا ئىشلەش ئارقىلىق، ئەمگىكى ئارقىلىق، ھەرىكىتىڭ ئارقىلىق، مانا مۇشۇنداقچۇ قىلىڭلار دەپ، مانا دىنىمىز نېمە قىلىدۇ؟ قىزىقتۇرىدۇ. مۆمىن مۇسۇلمان بولغان ئەر-ئايال مانا مۇشۇنداقچۇ بولۇشچۇ كېرەك. داۋاملىق خەقنىڭكى قولىدا. خەق نېمە قىلسا دەپ يەيدىغان تاماخور، ئۇنداق كۆزى ئاچ، ئۆزىنىڭ تېنى ساغلام، ئىش بار. مانا مۇشۇنداق تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم، يەنى شۇنداق ھالەتتە بېقىنىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يېگەن بولسا، يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن ھارام يېگەن بولىدۇ، يەنى مۇنداق چىقىپ كەتكەن ۋاقىتتا. بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. چۈنكى بىزنىڭ ئىمانىمىز نېمىنى تەقەززا قىلىدۇ؟ ئاللا تائالا ھەر ئىنساننى يارىتىشتىن بۇرۇن، مانا بىرسى 500 مىڭ يىل بۇرۇن، يەنە بىرسى ئىنسان ئۆزىنىڭكى ئانىسىنىڭ قورسىقىغا رەھىمگە چۈشۈشتىن بۇرۇن، يەنى چۈشكەن ۋاقتى جان كىرىشتىن بۇرۇن، ئاللا پەرىشتەنى ئەۋەتىپ، مانا ئاللا تائالا شۇ ئادەمنىڭكى ئۆلگۈچىلىك تۇغۇلغان ۋاقتىدىن تارتىپ ئۆلگۈچە بولغان ئارىلىقتا نېمىنى يەيدىغانلىقىنى ئاللا بەكىتىپ بولغان. بەكىتىپ بولغان بولغاندىن كېيىن شۇ بەكەتكەن شۇ نەرسىنىڭكى ئۆزىنى مانا بېسىپ بولغان، مۆھۈر ئۇرۇپ بولغان. ئاندا بولغاندا بۇنى قىلىش ئۈچۈن نېمە قىلىش كېرەك بۇنىڭغا؟ ماددىي دۇنيادا سىزگە مانا، مانا نەرسە قىلىپ قويدۇم، ئا يەردە. ئۇنداق بولغاندىن كېيىن نېمە دېمەكچى ئاللا؟ شۇنى سىز ھەرىكەت قىلىپ، ئاشۇ يەرگە مېڭىپ بېرىپ، ئاشۇنداق يېۋىڭ، يەڭ دېگەن گەپ. يېمىسىڭىزمۇ ئۇ ھەرىكەت قىلمىسا موققا چۈشۈپ بېرىدىغان گەپچۇ ئەمەس. بىزنىڭ ئىمانىمىز بۇنىڭ ئۈچۈن تەقەززا قىلىدۇ. بۇنى تەقەززا قىلغاندىن كېيىن، مۆمىن مۇسۇلمان بولغان ئەر-ئايال ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە جانلىق، ھەرىكەتچان، ئىشچان، ئەمگەكچان، مانا ئۆزىنىڭ ئىشىنى ئۆزى قىلالايدىغان، قورسىقىنى باقالايدىغان، خەقنىڭ كۆزىگە سەت كۆرۈنىدىغان، ئىماننى خار قىلىدىغان، ئىسلامنى خار قىلىدىغان ھالەتچۇ بولماسلىقى كېرەك. بۇ نېمە ئۇ؟ ئەڭ ئېغىر بىر مۇسىبەت. مانا بېرىشكە توغرا قىلىپ قويغان ئىشتىن ئۆزىنى ساقلاش. بۇ ئەڭ مۇھىم. شۇنداق ئىش بولۇپ قالمايمەن دەپ نېمە قىلىش كېرەك ئۇ ئادەم؟ داۋاملىق ياش ۋاقتىمىز ئىشلەش كېرەك، ئۆمۈر ۋاقتى بىكار ئۆتمەي، ھالال كەسىپ بىلەن، ھالال ئىش بىلەن. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى باب. دېدى ئاللا تائالا بۇ توغرىدا، فەئىزا قۇزىيەتىس سالاتۇ فەنتەشىرۇ فىل ئەردى ۋەبتەغۇ مىن فەزلىللاھ دېدى. مانا مۇشۇ ئىشلەش ھەققىدە. قاچانكى نامازنى ئوقۇپ بولۇنسا، يەنى بۇ يەردە ئەمدى ناماز دېگەن جۈمە ناماز. جۈمە نامازى ئوقۇپ بولۇپ بولغان ۋاقىت ئۆزىدە، چۈنكى جۈمە ناماز دېگەن مانا كۈننىڭ ئوتتۇرىسىدا بولىدۇ. كۈننىڭكى ئوتتۇرىسى دېگەن گەپ، كۈن دېگەن گەپ، ئاللا تائالا ۋە ناھارە مائاشەن، ئاللا تائالا كۈندۈزنى نېمە قىلدى؟ تىرىكچىلىك قىلىدىغان ۋاقىت قىلدى. ئىشلەيدىغان ۋاقىت قىلدى. كۈندۈزى بىكار يۈرمەي ئىشلەڭ. كېچىسىچۇ ئۇخلاڭ، ئارام ئېلىڭ. مانا مۇشۇنداق قىلدى. قاندىكىن ئىشلەشنىڭكى دەل ۋاقتىدىكى ئوتتۇرىدا نېمە كېلىپ قالدى ئەمدى؟ جۈمە كېلىپ قالىدۇ. جۈمە ئوقۇمىساق بولمايدۇ، پەرز. ئانداق بولغاندىكىن دەيدۇ ئاللا تائالا، مۇشۇ جۈمەنى ئوقۇپ بولساڭلار، يەنى ئادا قىلىپ، مۇشۇنداق ئوقۇپ بولغان بولسا، يەنى ئادا قىلغان بولسا، فەنتەشىرۇ فىل ئەرز. زېمىنغا نېمە قىلىپ كېتىڭلار؟ چېچىلىڭلار. يەنە ئاشۇ مەسچىتنىڭ ئىچىدە دۆگىلەپ تۇرماي يەنە ئىشلىمەي. بۇنداق قىلساڭلارچۇ بولمايدۇ. مانا پەرز ناماز نېمە ئۇ؟ پەرز ناماز جۈمە. جۈمەنى ئوقۇپ بولغان ھاماناملا سىلەر دەرھال سىلىنىڭ ئىشىڭلار بولغاندىن كېيىن، مانا قورساقنى بېقىش، ئائىلىنى بېقىش بولغان بولغاندىن كېيىن، دەرھال يەنە قالغان ئىشلارنى قىلىش، پەرز قىلىپ بولغاندىن كېيىن، ئۇندىن كېيىن، ئولتۇرۇپ زىكىر تەسبىھ ئېيتىش ۋە ھاكازا گەپنىڭكى ئۆزى بىر سۈننەت يا مۇستەھەب. ئەمما قورساقنى بېقىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ پەرز. ئانداق ئۇنى پەرزنى شۇ قىلىش شۇ كېرەك. بۇنى قارىغان ۋاقتىمىزدا، بۇنى قاراپ ئەمدى بۇ يەردە سۈننەت ۋە زىكىر تەسبىھ ۋە ھاكازا كەلگەننى ئۇنى قىلماڭ دېمەكچى ئەمەس. مانا ئۇ ئادەمنىڭ ئىشلەيدىغان ۋاقتى شۇنداق ئىش جىددىي بولغان بولسا، ئىشلەۋاتقان بولسا، پېقىھنىڭ ئىچىدە يا ئىش شۇنداق دەرھال پەرز ئوقۇپ چىقىپ كەتسە خاتالىقچۇ ئەمەس. ئەمما ئۇ ئادەمنىڭكى مانا ۋاقتى بار، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ كۈنلەرنىڭ ئۆزىدە جۈمە دەپ يا ئىشلىمەپتۇ يا ئۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جۈمەنىڭكى كەينىدە قىلىنغان سۈننەت ناماز، زىكىر، تەسبىھ، ئىبادەت مەسچىت ئەڭ ئۇلۇغ جاي بولغاندىن كېيىن، بۇنىڭكى ئۇ تېخىمۇچۇ ياخشى بولىدۇ. سۈننەتكە، سۈننەت ۋاقتى ئۇ چاغنىڭ ئۆزىچۇ بولغان گەپ. زېمىنغا يايىلىپ سىلەر ئايالىپ تۇرۇۋالماي، وابتغوا من فضل الله. ئاللانىڭكى سىلەرگە پەزلى قىلغان بىر نېمىسى بار، ئىنئام قىلغان، ئېھسان قىلغان بىر ئىنئامى بار، پەزىلىتى بار. ئۇ نېمە؟ سىلەرگە بەرگەن رىزىق. مانا شۇنى نېمە قىلىڭلار سىلەر؟ ئىزدەڭلار. شۇنى ئىزدەپ يۈرۈپ، ئاندىن كېيىن تېپىڭلار. ئىزدەش قانداق؟ ئىشلەش. ھەرىكەت قىلىش، ئەمگەك بىلەن ئىشلەش بولىدۇ. ئەمگەك قىلىش بىلەن بولىدۇ. ئىشلەش بىلەن بولىدۇ، تىجارەت بىلەن بولىدۇ. بىكار يۈرۈش، ھۇرۇن قىلىش، يېتىش، تاماخورلۇق قىلىش، بۇنداق خار بولۇش بىلەن شۇ بولمايدۇ. بۇ يەردە ئەمدى مانا ئاللا تەلەپ قىلىڭلار دېدى. مەن، سىلەر تۇغۇلۇشتىن بۇرۇن مانا بەكىتىپ بولغان، مانا شۇنى تەۋەككۈل قىلىڭ دېگەن ئەمەس. ئىشلەڭلار دېۋاتىدۇ مانا. ئۇنداق بولغاندىكىن قانداق قىلىشىمىز كېرەك؟ ئىشلىشىمىز كېرەك. ئۆز قولىمىز بىلەن ھەرىكەت قىلىشىمىز كېرەك، ئەمگەك قىلىشىمىز كېرەك. مەيلى قانداق ھەرىكەت، ئىش ھەرىكەت بولسۇن. مانا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. ئەمما مۇشۇنداق بۇيرۇپ تۇرغان بۇ ئادەملەرنىڭ ئۆزى بۇ ئىشنى چۈ قىلمايدۇ. قىلمىغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى كەمبەغەل بولۇشى، نامرات بولۇشى، مۇشۇنداق بىچارە بولۇشنىڭ ئۆزى بۇ دىنىمىز ئەمەس. دىنىمىز ئۇنىڭغا قارشى. شۇ ئىشنى قىلمايۋاتقان ئادەمنىڭ ئۆزى چاتاق. دىننى كۆرمەيمىز، ئاشۇ ئادەمنىڭ ئۆزىنى كۆرىمىز. ھازىر بۇ ئادەمنىڭ ئۆزى، شۇ ئادەمنىڭ ئۆزىدىكى شەخسىي ئىشى بىلەن قالماي، مەن ئاشۇ ئادەمنى كۆرسىتىش ئارقىلىق ئەسكى ئادەملەر، كۆردۈڭمۇ، ئىسلام دىنى ھەممىنى مۇشۇنداق قەلەندەر قىلىۋاتىدۇ، تىلەمچى قىلىپ دەپ، ھاقارەتلەيدىغان ئىشقا سەۋەب بولغان گەپ. مەن بۇنداق سەۋەب بولغان ئىشنى قىلماسلىق كېرەك. ھەدىسكە كەلسەك، يەنى بىرىنچى ھەدىس. ئەبى ئەبدۇللا زۇبەير ئىبن ئەۋۋام رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى زۇبەير. ئابدۇللا ئىبن زۇبەير. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ھەر ئاينى ئاغاي سىلىنىڭ بىرىڭلار ئۆزىنىڭكى ئاغامچىسىنى. ھەبلۇن ئەھبۇل دەيدۇ، ئاغامچىلىرىنى، تانىلىرىنى ئاغاي. ئاندىن كېيىن كەگەي ئۇ ئادەم تاغقا كەگەي. تاغقا كىرىپ، ئاندىن كېيىن ئېلىپ كەگەي بۇ ئادەم. مانا بىر باغلام، ئوتۇندىن بولغان بىر باغلامنى ئېلىپ كەگەي، ئۆزىنىڭ دۈمبىسىگە ئارتىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم بۇنى ساتقاي. شۇنىڭ بىلەن ئاللا تائالا شۇ قىلغان ئاش ئىش بىلەن ئۇ ئادەمنىڭكى يۈزىنى مانا نېمە قىلغاي؟ ئۇنى توسقاي. يەنى خار بولۇشتىن، خەقنىڭكى ئالدىدا ئېزىلىشتىن نېمە قىلغاي؟ ئۇنى مانا ساقلىغاي، يەنى توسقاي. مانا بۇ ئىش ياخشىدۇر ئۇ ئادەم ئۈچۈن. شۇنىڭدىكى سورىغاي ئۇ ئادەم ئادەملەردىن. ئادەملەر قارىشىپ، ۋاي، مەن پۇلۇم يوق، ئۇنداق دېيىشتىن ما ئىشچۇ ياخشى. ھەرقايسى مۇشۇنداق يا نېمىنى، تانا ئاغامچىنى ئېلىپ، دۈمبىڭىزگە ئېلىپ ئاپىرىپ، تاغقا يا جاڭگالغا بېرىپ، ئوتۇننى ئەكىپ كېسىپ، مۇشۇنداق بازار ئەكىپ ساتسىڭىز، سىزنىڭ يۈزىڭىز يورۇق بولىدۇ. بىر ئادەمنىڭ قېشىغا بۇنداق تىلەپ تۇرۇشنىڭكى ئۆزى ما ياخشى ئەمەسمۇ؟ مانا ما ياخشىدۇر، دەيدۇ. يا ئادەمدىن سورىسا، ئۇ ئادەم يا ئۇ ئادەمگە بېرىدۇ ياكى توسىدۇ. مانا ئۇ بەردى دېسە، بېرىدۇ ياكى توسىدۇ. بۇنداق بولۇشتىن، مانا ئاش كىچىك دېمەي، ئۇ ئىشنىڭ ئۆزى تۆۋەن دېمەي، ئۆزى تۇرمۇش دەپ، ھالال ئىشنى دەپ، مانا مۇشۇنداقچۇ قىلسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىز مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزىگە مۇشۇنداقچۇ بۇيرۇۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ئۆزى خەۋەر بولسىمۇ، لېكىن ماھىيەتتە بۇ ئىنشا، يەنى ئەمر. بۇ ئەمرگە بىز بويسۇندۇقمۇ؟ بىز بويسۇندۇقمۇ؟ بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننەت، سۈننەت دەپ، ۋاي سۈننەت بويىچە ئەمەل قىلغان ئادەم دەپ ۋار، ۋار ۋاققان بىلەن، بىز چوڭ ئىشنى قىلىمىز دەپ ئايا دىكىلدەپ ماڭغان بىلەن، نەدە نېمە ئۇ؟ ھەممە يەردە تاماخۇن، قەلەندە. مانا مۇشۇ ھالەتكە چۈشۈپ بولۇپ كەتتۇق. بۇ ئىشنىڭكى ئۆزى بىزگە توغرىمۇ؟ مۇشۇ ھەدىسقا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن بۇيرۇق توغرا كېپتىمۇ؟ بىز بارمۇ يوقمىكىن؟ ئىككىنچى ھەدىس. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەر ئاينى مانا ئوتۇن تەگەي سىلىنىڭكى بىرىڭلار بىر باغلام ئوتۇننى دۈمبىسىگە تەگەي. ياخشىدۇر ئۇ ئادەم ئۈچۈن شۇنىڭدىكى سورىغاي ئۇ ئادەم، بىر ئادەمنى سورىغاي. سورىغاندىكى ئۇ ئادەم، ئۇ ئادەم بېرىدۇ ياكى توسىدۇ. يەنى ئۇ ئادەم تېخى بېرەمدۇ، بەرمەمدۇ، ئۇنىڭدىن كۆرە خەققە بېرىپ، بۇنداق، ۋاي، ماڭا بەرسە دېگەندىن، ئۇ ئادەم ئوتۇننى يىغىپ، دۈمبىسىگە ئارتىپ، ئاپىرىپ، بازارغا سېتىپ، ئۇنىڭ پۇلىنى ئۆزى تېپىپ خەجلىسە، مانا بەك ياخشى، ساۋاب مانا مۇشۇ. يەنى ياخشىدۇر دېگەننىڭ ئۆزىدىن ساۋابى جىق، ساۋاب بولىدۇ دېگەن گەپ، مۇكاپات بېرىلىدۇ دېگەن گەپ. ئەمدى بۇنىڭكى ئەكسىگە ئۆرۈسەك، ئۇ چاغدا ئاشۇنداق ئىش تۇرسىمۇ، ئەڭ تۆۋەن دەيلى ھازىر. ئەڭ تۆۋەن، ئەڭ كۆزگە ئىلمايدىغان ئىش بولسا، بۇنى قىلمىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم خەقنى كەچ كۆرۈپ تىلەپ قىلسا، يامان ئىشنى قىلغان بولىدۇ. يەنى يامان ئىش دېگەن گەپ دىنىمىزدا گۇناھ ئىش دېگەن گەپ. شۇ ھارامنى يېدى دېگەن گەپچۇ شۇ ئەمدى. شۇڭا ئۆلىمالىرىمىز ياش تۇرۇپ، ئىش بار تۇرۇپ، ئىمكانىيىتى بار تۇرۇپ، شۇ ئادەمنىڭكى ئۆزىگە كەمبەغەل بولۇپ قالدىم دېسە، بۇنىڭغا زاكات بېرىلمەيدۇ دەپ بار. ئەمەلىيەتتە شۇنداق بولسىمۇ. چۈنكى ئىشلىسە بولمامدۇ؟ نېمە ئۈچۈن ھەرىكەت قىلمايدۇ؟ نېمە ئۈچۈن ئەمگەك قىلمايدۇ دەپ. ئۈچىنچى ھەدىس. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىرتى داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يېمەيتتى، پەقەت ئۆزىنىڭكى ئىككى قولىنىڭكى ئەمگىكىدىن يەيتتى. يەنى ئۆزىنىڭكى ئىككى قولىنىڭ ئەمگەك ئىشىدە قانداق ئەمەل قىلغان بولسا، مانا شۇ قولىدىن يېگەن نەرسىنى ئۆزى يەيتتى. يەنى مەن پادىشاھ، داۋۇت ئەلەيھىسسالام، مانا مەن پادىشاھ بولغاندىن كېيىن، بۇ يەھۇدىيلارنىڭ پادىشاھى دەپ قارايدۇ، ۋوي دەپ. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر، ئانداق بولغاندىن كېيىن مەن شۇ ئارقىلىق پادىشاھ بولغاندىن كېيىن مۇنداق پادىشاھلىقىمدىن نېمە قىلىپ مەن مائاش ئېلىپ يەي دېمەيتتى. مانا ئۇ ئادەم ئۆزى شەخسىي ئەمگەك قىلىش ئارقىلىق مانا مۇشۇ قولىدىنچۇ يەيتتى. ئانداق بولغاندىن كېيىن داۋۇت ئەلەيھىسسالام چاغىدا بۇ پەيغەمبەر. پەيغەمبەر مۇشۇنداق قىپتۇ. بىز پەيغەمبەرگە نېمە قىلىمىز؟ ئىمان ئېيتىمىز، بۇ پەيغەمبەرنىڭ ئىش ئىزلىرىغا ئەگىشىمىز. ئانداق بولغاندا بىز پەيغەمبەرلەرنىڭ يولىدا تۇرساق، بىز قانداق قىلىشىمىز كېرەككەن؟ بىز ئىشلىشىمىز كېرەككەن. ئەڭ پاكىز ئىش شۇ، مۇشۇ ھالال يەيمىز دېسەك، بولۇپمۇ ھازىر دەۋرنىڭ ئۆزىدە. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. بىرتى زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەن پەيغەمبەر نەججارتى، ياغاچچىتى دەيدۇ، ھۈنىرى. مۇنداق. پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ پاتىچىتى. مۇشۇ ئىشنى قىلدى. شۇ ئىشنى قىلىش ئارقىلىق ئۆزىنىڭكى شەخسىي تۇرمۇشىنى قامداپ مۇشۇنداق شۇ ئۆتكەن. ئەمدى پەيغەمبەرلەر مۇشۇنداق ئىشنى قىپتۇ. بىز پەيغەمبەرلەرنىڭ يولىدىچۇ ماڭىمىز. ئانداق بولغاندا بىز قانداق قىلىشىمىز كېرەككەن؟ بىز سۈننەتكە ئەمەل قىلدۇق. ۋاي، سۈننەتكە دېگەن بىلەن سۈننەت قانداق ئەمەل قىلدۇق؟ توغرا ئەمەل قىلغىنىمىز بار، لېكىن مامۇ سۈننەت ئەمدى. يەنە مىقداد ئىبن مەئدى كەرەب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەپ يېمىدى ھېچقانداق بىر ئادەم بىر تائامنى ھەرگىز ياخشىراق، شۇنىڭدىكى يېدى ئۇ ئۆزىنىڭكى ئىككى قولىنىڭكى ئەمگىكىدىن. مانا ئۆزىنىڭكى ئىككى قولىدىن ئىشلەپ تاپقان نەرسىدىنمۇ ياخشىراق بىر نەرسە يېگەن بولچۇ بولمايدۇ. مەيلى ئۇ ئادەمگە ھەدىيە قىلىپ بەرسۇن، مۇكاپاتلاپ بەرسۇن، يا مىراس قىلىپ قالسۇن، مىراس قىلىپ ياكى بەرسۇن. مانا ئەڭ ياخشىسى ئۆزىنىڭ ئىككى قولى ئارقىلىق ئۆزى ھەرىكەت قىلىپ، ئىشلەپ، ئەمگەك قىلىپ تاپقان پۇل مانا ئەڭ نېمە بولىدۇ؟ ياخشى بولغان بولىدۇ. بۇنداق بىر نەرسە پاكىز، ئوبدان نەرسە يەپ باقمىدى، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنداق بولغاندىن كېيىن نېمە دېمەكچى؟ سىز ئۆزىڭىزنىڭكى ئۆزى ھەرىكەت قىلىپ ئىشلەپ، ئەمگەك قىلىپ تېپىپ يەڭ دېمەكچى ئەمدى. تىلەپ يېمەڭ. ۋە جەزمەن داۋۇت ئەلەيھىسسالام، ئاللانىڭ پەيغەمبىرى بولغان داۋۇت ئەلەيھىسسالام بىرتى يەيتتى ئۆزىنىڭكى قولىنىڭكى ئەمىلىدىن. داۋۇت ئەلەيھىسسالامچۇ مۇشۇنداق قىلدى. مەن داۋۇت بولمىسا، داۋۇت ئەلەيھىسسالام ئەڭ كاتتا بىر پەيغەمبەر ھەم پادىشاھ. ئانداق بولغاندىن كېيىن، مەن داۋۇت ئەلەيھىسسالامدەك پۈتۈن مەخلۇقاتلارنىڭ، جانلىقلارنىڭ ھەممىسى پادىشاھى ئىكەن. مەن ئاشۇنداق تۇرغۇن داۋۇت ئەلەيھىسسالام، مەن ئاشۇنداق قىلىمەن دەپ نېمە قىلماستىن، ئۆزى ئەمگىكى، قول ئىشى، ئۆزى ئارقىلىق ئىشلەپ، مەن مۇشۇنداقچۇ قىلىتتى، دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مەن يۇقىرىقى ئايەت ۋە ھەدىسكە ئاساسەن، بىز جەزمەن ئۆزىمىزدىكى قولى، ئۆزىمىز ئارقىلىق ئۆزىمىز ئىشلەپ، ئۆزىمىز قولسا ئۆزىمىز ھالال يول بىلەن تېپىپ، بالا-ۋاقىلىرىنى يېپىپ، مۇشۇنداق قىلىش مانا بىر مۇئمىن، بىر مۇسۇلمان ئەر بولغان ئەر-ئاياللارغىمۇ ھەممىسى نېمە ئۇ پەرز. خار بولۇش، ئېزىلىش، ئۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ دۇرۇس ئەمەس. چۈنكى ئۇ ئادەم ئۆزى بىلەن كەتمەيدۇ. مۇسۇلمان دېگەن كۆردۈڭمۇ مۇشۇنداق بولىدۇ. كۆردۈڭمۇ مۇسۇلمان دېگەن ئادەمنى؟ كۆردۈڭمۇ ئۇيغۇر دەپ، مۇھاجىر دەپ، ئايال خىتاي يەردە ئوقۇۋاتىدۇ دەپ، كۆردۈڭمۇ بىچارە ئادەم ئىشلىمەي، مەن تاماق، ھەممىسى مۇشۇنداق يەپ كېتىپ بار. كۆردۈڭمۇ دەپ، ئۆزىنىڭكى شەخسىي ئىشىدا قالماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئومۇمىي مىللەت خەلقنىڭكى ئىناۋىتىنى تۆكىدىغان گەپ. خارلايدىغان گەپ، ئېزىدىغان گەپ، ئاندىن كېيىن، بۇنى كۆزگە ئىلمايدىغان گەپ. بۇ ئۆزى بىلەن كەتمەيدۇ بۇ ئىش. ئۆزى ئىشلەپ، ئۆزى قىلسىچۇ، ھە، مانا مىللەت رەسمىي قولدا ئىش كېلىدىغان، مىللەتكەن، ئادەمنىكەن دەيدۇ. بابۇل كەرەمى ۋەل جۇدى ۋەل ئىنفاقى فى ۋۇجۇھىل خەيرى سىقەتەن فىللاھى تائالا. بۇ ئېسىللىق قىلىشنىڭ، مەردلىك قىلىشنىڭ ۋە ئىنپاق خەجلەشنىڭكى بابىدۇر، ياخشىلىقنىڭكى يوللىرىدا. يەنى ياخشىلىق يول كەلگەن ۋاقتىدا، ياخشى ئىشلار كەلگەن ۋاقتىدا مەرد بولۇش، سېخىي بولۇش ۋە ئىمكان بار نېمە قىلىش كېرەك؟ ئۇ يەردە شۇ ئىنپاق قىلىپ، ۋاي، خەجلىسەم بولمايدۇ دېمەي، خەجلەپچۇ تۇرۇش كېرەك. مانا تۇرغان ۋاقتىدا بۇنىڭ پەزىلىتى قانداق بولىدۇ؟ بۇنداق قىلىش نېمىشقا؟ ئاللاغا ئىشىنىپ. مانا ئاللا مۇشۇنداق مەردلىك قىلساڭلار، سېخىيلىق قىلساڭلار، ئاللانىڭكى ياخشى يول دەپ ئەكەلگەن يەرنىڭ ئۆزى خەجلىسەڭ، ئاللا مانا جەزمەن مۇكاپات بېرىمەن. بىرنى 10، 10نى 100 ھەسسە قىلىمەن، 100 ھەسسە مانا ساۋاب بېرىمەن، مۇكاپات بېرىمەن، ئەجىر بېرىمەن. ھەم بۇ دۇنيادا، ھەم ئۇ دۇنيادا دېگەن ۋەدىسى بار. مانا مۇشۇ ۋەدىسىگە ئادەم، بۇ ۋەدىسىگە ئىشىنىپ بۇ ئادەم مانا ناھايىتى مەرد بوپتۇ. ئۇنداق پەس بولماپتۇ. سېخىي بوپتۇ، قولى ئوچۇق بوپتۇ، ھەر قانداق يەرنى ياخشى يەر دېگەن ۋاقىت ئۆزىدە ئىنپاق قىلىپ تۇرۇپتۇ. مانا مۇشۇنداق قىلسا بۇنىڭكى پەزىلىتى مانا قانداق بولىدۇ؟ مانا بۇنىڭغا ئاساسەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ ئۆزى ھەر قانداق بولسا ئىمكان بار يەرنىڭ ئۆزىدە نېمە قىلىپ تۇرۇش كېرەك؟ مەرد، ئېسىلچۇ بولۇش كېرەك. پەس، ناچارچۇ بولماسلىق كېرەك. مانا ياخشىلىقنىڭكى ھەر قانداق يولى بولىدىكەن، مانا قانداق بىر ياخشىلىق ساۋاب بولىدۇ دېگەن يول بولۇپ قالغان بولسا، دىنىمىزنى ئالىي قىلىدىغان، مانا بۇ شەنىڭكى ئۆزىگە جەزمەن ئىنپاق قىلىپچۇ تۇرۇش كېرەك. دېدى ئاللا تائالا، «ۋەما ئەنفەقتۇم مىن شەيئىن فەھۇۋە يۇخلىفۇھ.» ۋە ئانداق بىر نېمىسىگە سىلەر ئىنپاق قىلىپ خەجلىدىڭلار، سىلەر ئۇنى بىردە بىر شەيئىدىن، مەيلى چوڭ، ئۇنى مەيلى يارىغىدەك بىر مال دېگۈدەك ئەڭ كىچىك بىر نەرسە بولۇپ قالغان بولسا، سىلەر ئۇنى نېمە قىلدىڭلار؟ ئۇنى مانا خەجلىدىڭلار. مانا ئاللا يولى ئۈچۈن سەرپ قىلدىڭلار. سەرپ قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا مانا ئورنىنى قىلىپ بېرىدۇ، مانا فەھۇۋە يۇخلىفۇھ. بەس ئۇ ئاللا شۇ نەرسىنىڭكى ئورنىغا يەنە بىر نەرسىنى خەلىپە قىلىپ بېرىدۇ. يەنى ئۇنىڭكى ئورنىغا يەنە بېرىدۇ ئاللا. بېرىشتە مانچىلىك ئەمەس، دېمىدى بۇنى ئايەتتە. ئاللا ئاندىن ئاشۇنداق بىر پۇڭ بەرسىڭىز ئەڭ تۆۋەن. ئۇنىڭكى ئورنىغا يەنە بىر پۇڭ ئەڭ تۆۋىنى. ياكى بىرگە 10نى بەرمەن دېگەن ۋەدىسىگە ئاساسەن، بىر پۇڭ بەرسىڭىز، مەسىلەن، ئەڭ كىچىك، مانا 10 پۇڭ، 10 پۇڭ بەرسە 100 پۇڭ، 100 پۇڭ، 100 مىليون، مۇشۇنداقچۇ بېرىدۇ ئاللا. ئانداق بولغاندىن كېيىن، ما مېنىڭكى، ما يەرگە مەن خەيرلىك، ئوبدان يەرنىڭكى ئۆزىگە مەن بەرسەم، مېنىڭ پۇلۇم تۈگەپ كېتىدۇ. مەن نېمە قىلىپ كەتتىم؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي، مەن مېلىم تۈگەپ كەتتى دەپ ئۇنداق غەم قىلما. ئۇنىڭكى مۇكاپاتى مۇشۇ دۇنيادىن بولىدۇ، ھەم ئۆلگەندىن كېيىن ئۇنىڭ مۇكاپاتى شۇ بار. ئانداق مۇئمىن مۇسۇلماننىڭ ئۆزى بۇ دۇنيانى مەنپەئەتىنى كۆزلىمەيدۇ، پەقەت ئۆلگەندىن كېيىنكى مۇكاپاتىنى شۇ كۆزلەيدىغان گەپ. ئانا ئۆلگەندىن كېيىن ئاللا مۇشۇنى بەرگەندىن كېيىن، ئۆلگەندىن كېيىن تىللىغىنىمىز ھەق، جەننەت ھەق، دوزاخ ھەق. ئاندىن ئۇنى قانداق قىلىشىمىز كېرەك؟ ياخشى يەر كەلگەن ۋاقتىمىزدا مەرد، سېخىي بولۇپ، مانا داۋاملىقچۇ خەجلەپچۇ تۇرۇشىمىزچۇ كېرەك. بۇنىڭ ساۋابىچۇ بەك كاتتا. يەنە دېدى ئاللا تائالا، «ۋەما تۇنفىقۇ مىن خەيرىن فەلىئەنفۇسىكۇم.» «ۋەما تۇنفىقۇنە ئىللا ئىبتىغائە ۋەجھىللاھى ۋەما تۇنفىقۇ مىن خەيرىن يۇۋەففە ئىلەيكۇم ۋە ئەنتۇم لا تۇزلەمۇن.» دەپ، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدىچۇ يەنە بۇ ئايەتتىمۇچۇ مۇشتاقچۇ دېدى. ئەمدى ئاللا تائالا يەنە شۇنداق دېدىكى، «ۋەما تۇنفىقۇ مىن خەيرىن.» ۋە ئانداق بىر نېمە سىلەر ئىنپاق قىلسا، ئۇنى بىر ياخشىدىن. ياخشى، يەنى ھالال، دۇرۇس، مۇشۇنداق ماللارنىڭكى ئۆزىدىن سىلەر ئاللا يولىدا نېمە قىلىپسىلەر؟ خەجلەپسەن. خەجلىسەڭلار، ئۇ سىلەر ئۈچۈندۇر. مەنپەئەتى سىلىگە يېتىدۇ دەيدۇ، ماڭا ئەمەس. سىلىگە. ئەمەلىيەتتە بىز ھەر قانداق بىر ياخشى يەر دەپ قاراپ باقىلى، دىننىڭ ئالىي بولۇشى، دىننىڭ تەرەققىياتى ئۈچۈن قىلىنغان ھازىرقى دەۋرىمىزنىڭكى ئۆزىدە، مەسىلەن، ئوقۇتۇش ۋە ئوقۇتۇش، ئوقۇش، تەرجىمە قىلىش، تەبلىغ قىلىش دېگەندەك ۋە تەشۋىقات ئورۇنلىرىنىڭكى ئۆزى، ئۇنىڭدىن باشقا جىھاد دېسەك، ھەممە شۇ يەرگە پۇل خەجلىگەن بولساق، ئۇنىڭكى پايدىسى بىزگە يانىدۇ ئەمەلىيەتتە. ئۇلىغا ئەمەس، ئۆزىمىزگە قىلغان بولىمىز. بىز ئۇنى قىلغان ۋاقتىمىزدا ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ياخشى ئىش قىلغاندىكىن ئۇنىڭكى ياخشى مۇكاپات بىزگە بېرىپ تېخىمۇ ئىشىمىز ئوڭغا تارتىپ ماڭىدىغان گەپ. بۇ ئەمدى. وما تنفقون إلا ابتغاء وجه الله. ۋە ئۇنداق بىلىمىز، ئىنپاق قىلمايسىلەر، پەقەت ئاللانىڭكى رىزالىقىنى دەپچۇ خەجلەيسىلەر. ئاللانىڭ رىزالىقى دەپ خەجلىگەندىكىن ئۇ چاغ ئاللا بۇنىڭغا قارىتا نېمە بېرىدۇ سىلەرگە؟ ساۋاب بېرىدۇ ئۇ دۇنيادا. وما تنفقوا من خير. ۋە ئانداق بىر نەرسىگە سىلەر ئۇنى ئىنپاق قىلسا، ئۇ ئىنپاق قىلىپ بىردە بىر ياخشى نەرسە دېدى. مەيلى، ئۇ ياخشى نەرسىدىنكەن، ئۇ ھالالكەن، دۇرۇس نەرسىدىن تېپىلغان بىر مالكەن ياكى يولكەن. شۇ يەرگە بەرسەڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە يُوَفَّ إِلَيْكُمْ. سىلەرگە بۇنىڭكى مۇكاپاتى تولۇق بېرىلىدۇ. وَأَنْتُمْ لَا تُظْلَمُونَ. ۋە سىلەر بۇ ئىشتا ھەرگىز زۇلۇم قىلىنىپ، مەسىلەن، ما يەرگە 10 كوي بەرگەن بولساڭلار، مۇكاپات 9 بولۇپ قالمايدۇ. مەسىلەن، 1000 كوي، 1000 سوم بەرگەن بولساڭ، ئۇ چاغدا بۇنىڭكى مۇكاپاتى 99 بولۇپ قالمايدۇ. بىر پۇل كەملەپ قېلىشى يوق. قانداق بەرسەڭ شۇنداق بەر، ھەتتاكى ئۇنىڭدىن زىيادە ھەسسىلەپ، ھەسسىلەپچۇ بېرىدۇ ئاللا تائالا دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن قانداق قىلىشىمىز كېرەككەن؟ مەرد، سېخىي، داۋاملىق ئاللانىڭكى يولىغا مانا نەپقە قىلىپچۇ، خەجلەپ، سەرپ قىلىپچۇ تۇرۇشىمىز كېرەك. بۇنىڭ مۇكاپاتى بىزگە يېتىدۇ. ئەگەر بىز مۇشۇنداق بىر ئېتىقاد، مۇشۇنداق بىر چۈشەنچىدە بولغان بولساق ئىدۇق، بىزنىڭ ھالىمىز بۇنداق بولمايتتى. نېمە ئۈچۈن بۇنداق بولۇپ قالدۇق؟ ئاللا تائالا بەرمىدى ئەمەس، بەردى. بېرىۋاتىدۇ ھازىرمۇ. ئۇ بىر ئادەمگە ئۇ بەرگەننىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭ شەخسىي مۈلكى بولسۇن دەپ بەرگەنلىك ئەمەس. شۇ مىللەتنىڭكى ئاساس ھەممىسىنىڭ ھەققى بار ئۇنىڭدا. شۇ ئادەمگە ئامانەت شەكلىدە ئۇ ئادەمگە بېرىكلىك ئۇ پۇلنى. بەرگەندىن كېيىن بۇ ئادەم قانداق قىلدى دەپ بېرىكلىك. ئاللا تائالانىڭ قانۇنىيىتىدە ھەممە ئادەم ئورتاق بىر زادى نېمە بار. ئەمما ئۇنىڭدا سەل ئارتۇق قىلىش بۇ پەزىلەت. يەنى بۇ يەر پەزىلەت دېگەن ئارتۇقچىلىق بىلەن بېرىدۇ. بەرگەن مۇكاپات ياكى ئۇنى سىناش بىلەن. سىناش بىلەن دېمەك، ئاشۇ يەردە ئاشۇ ئادەمنىڭكى ھەققى بار دېگەن گەپ. ئۇ ئادەم بولمىسا، ئۇ نەدىن باي بولىدۇ؟ نەدىن تاپىدۇ؟ ھاۋادىن تاپامدا باش پىلانېتتى. شۇ ئادەملەر بىلەن شۇ ئادەملەرگە بىر نەرسە سېتىش، ئۇنى ئېلىش ئارقىلىق شۇ ئادەمدىن ئالىدىغان پايدا. ئۇ ئادەمنىڭ ھەققى ئۇ. يەنە دېدى ئاللا تائالا، «وما تنفقوا من خير فإن الله به عليم.» ۋە ئانداق بىر نەرسە ئىنپاق قىلىسىلەر، بىردە بىر ياخشى ئىشتىن. مەيلى ئۇ ياخشى قانداق ئۆزى چوڭ كىچىك بولسۇن، جەزمەن ئاللا بۇنى بىلىپ تۇرغۇچى دەيدۇ. نېمە دېگەن گەپ؟ بىلىپ تۇر دېگەن گەپ. يەنى ئاللا تائالا بىلىپ تۇرغاندىكىن بۇنىڭغا قارىتا نېمە بېرىدۇ؟ ئاللا مۇكاپات بېرىدۇ، مانا جازا بېرىدۇ، يەنى ياخشى ئىشنى قىلىپ بېرىدۇ، گېپىڭنى ئاڭلاپ بېرىدۇ، قىلىپ بېرىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق ئىشنى قىلىڭلار، ئاللا بىلىپ تۇرغاندىكىن. ئۇنىڭكى جەزمەن ئۇ، يەنە ئۇ ناھەق ئۇنداق ئىش سىزدىكى بولمايدۇ دېگەن گەپ. مانا ئايەت بۇ توغرىلىقچۇ مۇشۇنداق دەيدۇ ئەمدى. ئەمدى ھەدىسكە كەلسەك، بىرىنچى، ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر، يوق، ھەسەت قىلىش، ئىسلام دىنىمىزدا ھەسەت، كۆرەلمەسلىك، ئىچ چىدىماسلىق دېگەن بۇنداق بىر، ئىچ يامانلىق دېگەن بۇنداق بىر ئىش يوق. پەقەت بولۇپ قالسا بۇ، بولۇپ قالسىمۇ بولىدۇ، پەقەت ئىككى ئىشتا. ئىككى ئىشتا ئاندىن كېيىن ئۇ چاغىمىزدا ھەسەتنىڭكى شەكلىنى قىلىپ، ھەسەتنىڭكى ئەينى قىلماي، ھەسەتنىڭكى شەكلى بولغان، يەنى ئا ئادەمگە ئاللا ئاشتاق بېرىپلا ماڭىمۇ بەرسىلە، يەنى غىپ دەيدۇ. بۇ يەردە ھەسەتنىڭ رەسمىي ئۆز مەنىسى ئەمەس. ھەسەت دېگەن بۇ كۆرەلمەسلىك دېگەن گەپ، يەنى ئۇ چىدىماس دېگەن گەپنىڭكى ئۆزى. ھەسەت دېگەن ئۇ ئادەمگە ئاللا بەرگەن بولسا، ئۇنى يوقىتىۋېتىپ، ئۇنىڭ نەرسىنى ماڭا بەرگىن، ئانىڭغا بەرمىگىن دېگەن گەپ بۇ ھەسەت، بۇ ھارام. ئەسلى بۇ ھەسەت، بۇنى قارىغان ۋاقىت ئۆزىدە بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. بىر مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن. چۈنكى ئۇ بەرگىنىمۇ ئاللا، ئالغىنىمۇ ئاللا. ئۇنداق بولغاندىكىن ئاللا بەرگەن تۇرۇپ، ئۇ يا بىر ئۇ ئادەم بېرىپ باقمىسا ئۇ ئادەمگە، بۇنى قارىتا بېكەر ئاچچىقى كېلەمدۇ. شۇڭا بۇ ھارام بولىدۇ. ئاللانىڭ بەرگۈچى، بەرگەن ۋاقتى ھېكمەت بىلەن بەرگۈچى، ھەم مۇئتى، ھەم ناپى دېگەن بۇ سۈپىتىگە ئىنكار قىلغان. شۇڭا بۇ ھارام. ئۆچمەنلىك. نېمە ئۈچۈن ئۇنداق بولۇپ كېتىدۇ دەپ. ئەمدى بۇ شەكىل جەھەتتە بۇ نى، ماھىيەت جەھەتتە ھەسەت ھارام. لېكىن شەكىل جەھەتتىكى مۇشۇنداق، يەنى قىزىقىشنىڭكى ئۆزى پەقەت بولۇپ قالسىمۇ، ھەسەتكە ئوخشايدىغان ئىشنىڭكى، يەنى غىپ، بۇ ئىككى ئىشتىچۇ بولىدۇ. بۇنىڭ بولىدۇ. بىرسى، بىر ئادەمكى ئاللا تائالا ئۇ ئادەمگە پۇل بېرىپتۇ. مال-دۇنيا بېرىپتۇ. مال-دۇنيا بەرگەندىن كېيىن ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى ئۆزىنى، شۇ مالنىڭكى ئۆزىنى ھەق يولدا ھالاك قىلىپ يوقىتىشقا مۇسەللەت قىپتۇ. يەنى ئۇ ئادەم تاپقان پۇلنىڭ ئۆزىنى پەقەتلا ھەق يولنىڭ ئۆزىدە، مانا ھەقىقىي داغدام، توغرا يول بولغان نەرسىنىڭ ئۈستىگە يوقىتىشقا، يەنى سەرپ قىلىشقا ئاللا ئۇ ئادەمنى مۇكەللەپ قىپتۇ. كۆڭلى شۇ ئادەمگە قىپتۇ. قان بولسا، ئاندىن كېيىن نېمە بولىدۇ ئۇندىن كېيىن؟ مۇشۇ ئادەمگە ئاندىن كېيىن باشقا ئادەملەر كۆردۈڭلىمۇ؟ ما ئادەم شۇنداق پۇل تاپقان پۇلنىڭكى ھەممىنى كۆردۈڭلىمۇ؟ دىننىڭ تەرەققىياتى، مانا ئىسلامنىڭ مەنپەئەتى، ئۈممەتنىڭ مەنپەئەتى ئۈچۈن قىلىۋاتىدۇ يا ماشائاللا. مەنمۇ شۇنداق قىلسام بولىدۇ خۇلا. ماڭىمۇ ئاللا مۇشۇنداق بەرسە، ئاندىن كېيىن مەن مۇشۇنداق قىلسام بولمامدۇ دېسە، ئاندىن كېيىن بۇ ئىش دۇرۇس. بۇنىڭدا دۇرۇس. بۇنداق. يەنە بىر ئادەمكى بېرىپتۇ، ئۇنىڭغا ئاللا تائالا ھېكمەتنى بېرىپتۇ. يەنى ئىلىم، مەرىپەتنى بېرىپتۇ. يا بىر نەرسە ئاق-قارىنى بىلىدىغان، ئۇنىڭكى ماھىيىتىنى رەسمىي بىلىپ، مانا توغرا بىلالايدىغان بىر ئىشنى بىر ئادەم بېرىپتۇ، يەنى ئىلىم، مەرىپەتنى. ئۇندىكى بۇ ئادەم ئۇنى تۈگىتىپتۇ. ئۇنى ئادا قىپتۇ. يەنى ھېكمەت ئاللا بەرگەندىكىن ئىلىمنى ئۇنى ئادا قىپتۇ ۋە ئۇنىچۇ ئادا قىلىپ ئۆگىتىپتۇ. ئاللا بۇ ئادەم شۇنداق ئىلىم، ھېكمەت، شۇنداق ئالىي، مانا شەيخ ئاللامە قىلغاندىكىن بۇ ئادەم يەنە جىممىدە 5، 10، 15 يىل ئۆمرىنى تۈگىتىپ ئاشتاق قىلىپ بولغاندىكىن جىممىدە تۇرۇۋالماي، يەنە بۇ بەرگەن ئىلىمنىڭكى ئۆزىنى بۇ ئادەم يەنە ئاشۇ خەققە يەتكۈزۈش ئارقىلىق بۇ ئادەم شۇ ھېكمەتنى ئادا قىپتۇ. ئۆگەنگەندىن كېيىن ئۇ يەتكۈزۈش، ئادا قىلىش بولغان بولىدۇ. ئادا قىلغان بولسا، بۇنى قاراپ ئادەم، بىر ئادەم ئاشتاق قاراپ باقسا، ئالىم بوپتۇ، ئالىم بولغاندىن كېيىن يەنە خەققە ئۆگىتىپ، يەنە تەبلىغ قىلىپ، يەنە دىننىڭ ئىشىنى قىلىپ، مۇشۇنداق يېيىپ، تەشۋىقات قىلىپ، تەرجىمە قىلىپ، يېزىپ، مانا مۇشۇنداق ئۇقتۇرۇپ، ئەمەلىيەتتە قىلىپ، مۇشۇنداق قىلغان بولسا، ئاندىن كېيىن سەن ئىككىنچى ئادەم بىر قوپۇپ، ماڭا مۇشۇنداق بولسا ئىكەن دەپ مۇنداق ئارزۇ قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دۇرۇس. ئەمما بۇنىڭدىن باشقا ھېچقانداق بىر نەرسىنىڭكى ئۆزىدە ھەسەت قىلىشنىڭ ئۆزى قەتئىي ھارام. بۇ قەتئىيچۇ بولمايدۇ. مانا بۇ ھەدىسنىڭ مەنىسى مانداق. لايىق كېلىدۇ شۇكى، غەپتە قىلمىغان ھېچقانداق بىر ئادەم ماڭا بولسىكىنە دېگەن ئىش قەتئىي دۇرۇس بولمايدۇ. پەقەت مۇشۇ ئىككى خىل خىسلەتنىڭكى بىرسىدىچۇ بولىدۇ. ئىككى خىسلەت، مۇشۇ ئىككى ئالاھىدىلىككە ئىگە بولغان ئىنسانغا بولغان بولسا، ئىككىسىنىڭ بىرسى ماڭا بولغان بولسىكىنە دەپ ئارزۇ، ئارمان قىلىپ كۆڭلىدە، مانا مۇشۇنداق قىلسا بولىدۇ، ئەمما بۇنىڭدىن باشقا قەتئىي دۇرۇس ئەمەس. مانا مۇشۇنداق ئىلىم، يەنە بىرسى پۇل-مالنى بېرىپ، ياخشى يەرگە ئىشلىتىپ، ياخشى يەرگە ئۆگىتىپ ئاشتاق قىلغان بولسا، بۇنىڭ دۇرۇس. ئەمما ئۇنىڭدىن باشقا كۆردۈڭمۇ، پۇل يۈرۈپ كېتىپ، پۇل بولۇپ كېتىپتۇ، بايىپ كېتىپتۇ، ئۆي بوپتۇ، مېنىڭمۇ مۇشۇنداق بولسا دېسە، بۇ دۇرۇس ئەمەس. بۇنى ئارزۇ قىلىشنىڭ ئۆزى دۇرۇس ئەمەس، بۇ ھارام. ئىككىنچى ھەدىس. يەنە ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئىبن مەسئۇد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىلىنىڭكى قايسىڭلار ئۆزىنىڭكى ۋارىسىنىڭكى مېلى ياخشىراقتۇر ئۇ بىرىڭلارغا ئۆزىنىڭ مېلىدىن. يەنى ئۆزىنىڭكى ئىشلەپ تاپقان مېلىدىنمۇ، مىراس بولۇپ قالغان، تېخى ۋارىس بولغان مالنىڭكى ئۆزى بەك ياخشى. ئۇنى بەك ياخشى كۆرىسىلەر. يەنى ئىشلىمەي مۇنداق قىلىپ قالغان مالنى، ئۆزى ئىشلەپ ماڭغان، تاپقان مالدىن بەك ياخشى كۆرىدىغان كىم ياخشى كۆرىدۇ؟ دېدى. دېگەندىكى دېدىلەر، ئۇ ساھابىلەر، يا رەسۇلاللا، يوق، بىزنىڭ ئىچىمىزدىن ھېچقانداق بىر كىشى يوقكى، مەگەرلا ئانداق بىر نېمەسىكى، ئۇ كىشى ئۈچۈن ئۇ ئادەمنىڭ مېلى ياخشىراقتۇر ئۇ ئادەمگە. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئىشلەپ تاپقان، قولى ئەمگەك قىلىش ئارقىلىق تاپقان مال مەن ئەڭ ياخشى. ئەمما مىراس بولۇپ ئىشلىمەي، ئوڭدانسىغا يېتىپ مۇنداق كېلىپ قالغان مالنىڭكى ئۆزىنى ھېچكىم ياخشى دېمەيدۇ بۇنى، دەيدۇ. ساھابىنىڭ تەبىئىتى مانا مۇشۇ ئەمدى. دېگەندە دېدى پەيغەمبەر، جەزمەن ئۇ ئادەمنىڭ مېلى ئانداق بىر مالكى، ئۇنى ئىلگىرى تۈگىتىپ بولغان نەرسە. شۇ مال دېگەن ئۆزى ئۇ دەيمىز. مېنىڭ مېلىم دېگەن گەپ. بۇ ئادەم شۇ بۇرۇن ئۆزى يەپ ئىچىپ تۈگىتىپ بولغان بولسا، ئاندىن مال بولىدۇ. ئەمما قولىدا بۇندىن كېيىن مال دېگىلى بولمايدۇ. ئۆلەمدۇ، ئىشلىمەس بولۇپ قالامدۇ، يېمەس بولۇپ قالامدۇ دېگىلى بولمايدۇ. ۋە ئۇ ئادەمنىڭكى ۋارىس مېلى، يەنى ئۇ ئادەمنىڭكى مىراس قالغان مېلى، ئانداق بىر نېمەسىكى ئۇ كېيىن كېلىدۇ. مانا ما ساھابىنىڭ ئۆزى، مانا ما دۇنيادىكى ئۆلۈپ كەتكەن ۋارىس قالغان مال دەپ مانا چۈشىنىپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپتۇ؟ سىلىنىڭ چۈشەنچەڭ ئۇنداق ئەمەس. سىلىنىڭكى، سىلەر ما دۇنيادىكى مالنى راست توغرا. قولى ئىشلەپ ماڭغان، تاپقان مال ئۇ ياخشى، بىكار كېلىپ قالغان مالدىن. ئەمما يەنە بىر مال بار، سىلى ئۆلۈپ كەتكەندىن كېيىن سىلىنىڭ قولىغا كېلىدىغان. يەنى ئۇنىڭ ئورۇنباسارى. يەنى ما دۇنيادا ئىشلەيسەن، جەننەتكە كېلىدىغان. بۇ مال. مانا بۇ مال ما دۇنيادىكى مالدىن نېمە ئۇ؟ ياخشى. ئانداق بولغاندىن كېيىن سىز ما دۇنيانىڭكى ئۆزىدە ئاشۇ سىزگە مەن باقىي قالىدىغان ئاشۇ مالغا ئىگە بولىمەن، ئاشۇ جەننەتتىكى مۇكاپات، ئاشۇ ھۆر پەرى، ئاشۇ ئىگە بولىمەن دېسىڭىز، ما دۇنيادا نېمە قىلىشىڭىز كېرەك؟ ياخشى ئىشلارنى قىلىپ، مەرد، ياخشى، ئاللانىڭكى يولىدا ياخشى يەرلەرگە خەجلەپ تۇرۇشىڭىز كېرەك، دەيدۇ. ئۈچىنچى ھەدىس. ئەدى ئىبن ھاتىم رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: اتقوا النار ولو بشق تمرة. سىلەر مانا ئۆزۈڭلارنى مۇداپىئە قىلىپ ساقلاڭلار، يەنى قالقان قىلىپ ساقلاڭلار سىلەر ئوتتىن. ئوتتىن سىلەر ئۆزۈڭلارنى بىر قالقاننى قىلىش ئارقىلىق. قالقان قىلسا توساق. توساقنى قىلىش ئارقىلىق ئۆزۈڭلارنى دوزاختىن ساقلاڭلار. توساق بار دەيدۇ. توساقنى ئۆزۈڭلار قىلىڭلار دەيدۇ. شۇنى ما دوزاختىن نېمە قىلىڭلار؟ ساقلاڭلار. ۋە ئەگەرچەندىكىن ئۇ توساق بولىدىغان نەرسە بىر خورمىنىڭ پارچىسى بولسىمۇ. خورمىنىڭكى پارچىسىنىڭ ئۆزى ئاللا يولىدا ئاشۇنداق خەجلىگەن بولساڭ، بۇ پارچىنىڭ ئۆزى دوزاخقا كىرىشكە نېمە بولىدۇ؟ پاسىل بولىدۇ. مەن شۇنى قىلىش ئارقىلىق ئاشۇنداق بولسىمۇ، سىلەر نېمە قىلىڭلار؟ دوزاختىن ئۆزۈڭلارنى ساقلاڭلار. يەنى دېمەك، مۇشۇنداق خەير ئېھسان قىلغان، ئاللانىڭ يولىدا ئىلا كەلىمەتۇللا دەۋاتقان، مانا مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەتى دەۋاتقان، مانا مۇشۇ يەرگە ئىشلەتكەن پۇلنىڭكى ھەممىسى بىزنىڭكى دوزاخقا كىرىشىمىزگە قالقان بولىدۇ، توساق بولىدۇ. مانا شۇ نەرسە بىزنىچۇ كىردۈرمەيدۇ. ئۇنداق بولۇپ بۇ ئىشنىچۇ قىپچۇ تۇرۇشىمىزچۇ كېرەك. داۋاملىق مەرد، سېخىي، مانا ئاللا يولىدا مانا ئىمكان بار خەجلەپچۇ تۇرۇشىمىز كېرەك. مانا بۇ. تۆتىنچى ھەدىس. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ جابىر. سورالمايتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ھېچقانداق بىر نەرسە قەتئىي سورالمايتتى. ئۇنىڭدىكى پەيغەمبەر ياق دەيدىغان ئۇنداق بىر ئىشنىچۇ دەيتتى، ئۇنداق بىر ئىشنىچۇ قىلمايتتى. مانا، ھەر قانداق بىر نەرسە پەيغەمبەر سورالمايتتى، ئۇنىڭدىكى ياق دەيتتى، ئۇنداق ئىشچۇ بولمايتتى. ھەر قانداق نەرسە سورىسا قولى بولسا بېرىۋاتىدۇ پەيغەمبەر. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەخلاقى مۇشۇ ئىكەن. ئاندىن ئۇنىڭغا بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سۈننىتىگە ۋاي ئەمەل قىلىمىز دەپ ئاشۇنداق دەيمىز، شۇنداق قىلىپ كېتىمىز. ئەمما بىزچۇ، مانا بۇمۇ سۈننەت. ئۆزىمىزنىڭ مەنپەئەتى كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۇ مەنپەئەتلىك ئىشلارنىڭ ئۆزى سۈننەت. ئەمما مانا قاراپ قويۇشقا بولمايدۇ. بۇ نېمە؟ ئۇ تەھرىپ. بەشىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق، ھېچقانداق بىر كۈندىكى بەندىلەر شۇ كۈندە تاڭ ئاتتۇرىدىغان ھېچقانداق بىر كۈن يوق. يەنى ھەر قانداق تاڭ ئاتقان كۈندە دېمەكچى. ھەر قانداق تاڭ ئاتتۇرغان كۈندە باردۇر، ئىككى دانە پەرىشتە بار، چۈشىدۇ. ئىككى دانە پەرىشتە ئاسمان تەرەپتىن شۇ يەرگىچە چۈشىدۇ. ھەر كۈنى. بەس دەيدۇ. شۇ ئىككى دانە پەرىشتەنىڭ بىرى دەيدىكى، ئاللاھۇممە ئەتى مۇنفىقەن خەلەپەن. ئى ئاللا، مانا ئاللا يولىدا خەجلەپ تۇرغان كىشىگە سەن ئۇنىڭكى ئورنىغىچۇ بەرگىن. خەلەپنى بەر. يەنى ئۇ بەرگەن نەرسىنىڭكى ئورنىغا باسىدىغان بىر نەرسىچۇ بەرگىن. دەيدۇ ئەمدى. يەنى، يا ما دۇنيانىڭكى ئۆزىدە ئۇنىڭكى بەرگەن بولسا، ئۇنىڭكى سەۋەبىدىن ئاللا تىجارەت ۋە ئىشلىرىنى تېخىمۇ ئوبدان قىلىپ، تېخىمۇ مەنپەئەتلىك قىلىپ بەر. يەنى، مۇنداق ھەممە ئىش ئاللانىڭ قولىدا بولغاندىكىن. ۋە شۇنىڭدەك ئۇنىڭكى ئورنىغا يەنە بىر نەرسە خەلەپنى بەركى، يەنى ئۆلگەندىن كېيىن مۇكاپاتىنى جەننەتتىچۇ بەر. مۇنداق دەپ تۇرىدۇ. ۋە دەيدۇ يەنە بىر پەرىشتە، ئى ئاللا، بەرگىنسەن مۇمسىكقا. يەنى ئۆزىنىڭكى بېرىش ئىمكانى بار تۇرۇقلۇقىغۇ بەرمەي تۇتۇۋېلىپ، پىششىقلىق قىلىپ، ئاشۇنداق ئادەمنىڭ ئۆزىگە تەلەپنى بەر. ھالاكەتنى بەر. بۇ دۇنيادىمۇ ھالاك بولۇپ كەتسۇن. بەرمىگەندىن كېيىن ھالاك بولسۇن. ئۇ دۇنيادىمۇ ھالاك بولسۇن. مۇشۇ ھالاكەت دېگەن نەرسىنى بەر دەيدۇ. ئەمەلىيەتتە، بۇ ھەر قانداق بىر ئادەمنىڭ ئۆزى پۇل، ئىقتىساد بەرمەيدىكەن، ئۆزى ۋە پۈتۈن ئۈممەتنى ھالاك قىلىدۇ. چۈنكى دۇنيانىڭ ھەممە ئىشى نېمە؟ بولۇپمۇ جىھاد، ۋەتەننى مۇستەقىل قىلىش، ئىسلامىي دۆلەت قۇرۇش ۋە ئاللا يولىدا مانا جىھاد قىلىش ۋە ئوبدان ئىش قىلىش دېگەن ئىش ھەممىسى پۇل بىلەن ماڭىدۇ. ئۇ پۇلنى ئاپىرىپ، ئاللا تائالا بۇ ئادەمگە ئامانەت شەكلىدە بەرگەن بولسا، چىڭ تۇتۇۋالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۈممەت ۋە خەلقنىڭكى، دىنىمىزنىڭكى مۇشۇنداق مۇستەملىكە خار بولۇشقا نېمە بولغان بولىدۇ؟ سەۋەب بولغان بولىدۇ. بۇ ئارقىلىق نېمە بولدى؟ ئاندىن كېيىن بۇ ئادەم مانا ھالاك بولغان بولىدۇ. بۇ ئادەم ھالاك قىلدى. بىزنىڭكى مۇشۇ ئۈممەتنىڭكى، مۇشۇ خەلقىمىزنىڭكى قولىغا قېلىشىنىڭكى بىر سەۋەب، بايلارنىڭكى ئاللا بەرگەن پۇلنى بەرمەسلىك. شۇنى بەرمەسلىك، بۇنى، بۇ چاقچاق ئەمەس، بۇ راست. ئەگەر شۇ پۇلنى بەرگەن بولسا، شۇنداق قىلغان ئىشلارغا، شۇنداق قىلغان ياخشى ئادەملىرىمىزگە، بىزنىڭ ھالىمىز قالغان مىللەتلەردەك، قالغان خەلقلەر دۆلىتىمىز، مۇستەقىل دۆلىتىمىز، مەن ئازاد بولىدىغان، مانا ھەممە ئىشىمىزنى ئۆزىمىز قىلالايدىغان، ئۆز جايىمىزدا ياشىيالايدىغان، ئەلمىساقتىن تارتىپ بىزگە بەرگەن، ئاللا بۇيرۇپ بەرگەن يەر بولغاندىكىن، ئاشۇ ۋەتىنىمىزدە ئاشۇنداق قىلالايتتۇق. مانا بۇ ئىشنىڭكى مانا ھازىر بۇنداق ئىش قىلالماي، ھازىر شۇنداق ۋەيران بولۇشنىڭكى، سەرسان مۇشۇنداق بولۇشنىڭكى، نەگىلا كەلسەك، مانا قاقسى-سوقتى بولۇپ مۇشۇنداق قىلىش. ئۇنىڭدىن باشقا قېلىپ قالغان ۋەتىنىمىزدىكى خەلقلەرنىڭكى ئەھۋالنىڭكى مۇشۇنداق بولۇشنىڭكى بىردىنبىر سەۋەب مۇشۇ بايلارنىڭ قولىدا. ئۇ ئاللا ئۇنىڭغا ئۇ ياخشى بولۇپ كېتىپ بەرگەن ئەمەس، ئۇنىڭغا ئۇ ئادەم بەك ئەۋزەلكەن دەپ، پەقەت ئۇنى بىر سىناش ئۈچۈن بەرگەن گەپ. ئاللانىڭكى قانۇنى شۇ، ھەممىسى پۇراق بەرمەيدۇ، پەيغەمبەرمۇ ھەممىگە نېمە قىلسا بولىدۇ، لېكىن ئاللا ئىنسانىيەتنىڭ ئىچىدە بىر ئادەم تاللىدى. بۇنى ھېكمەت. چۈنكى بىر ئادەم قىلدى، قالغان شۇنىڭ ئارقىلىق ئىتتىپاقلىشىپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن بىر ئىش قىلىڭلار دەپ شۇ بەركىتىدۇ. يەنى بۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ بايلارمۇ قوپۇپ، مەن تاپقان پۇل ئۆزەمنى دەپ، ئۇنىڭ ھېچقانداق مانا ئىجتىمائىي ۋە سىياسىي ئىشقا ئارىلاشماي، ھەم شۇنداق يەنىكى ئۆزىگە پۇلنى بەرگىلى ئۇنىمىغانلىقى ئۆزى بىزنى ۋەيران قىلىۋەتتى. دۆلەت قۇرىمىز، مۇستەقىل بولىمىز، ئازاد بولىمىز. مانا بۇ ئىسلامىي دۆلەتنى قۇرىمىز دېگەن يەر پۇلنى بەرگىلى ئۇنىمىدى. ئۇنىمىغاندىكىن شۇنىڭ بىلەن بىز قانداق بولدى؟ بۇرۇنقى ئۈممەت، بۇرۇنقى خەلقلەرگە بۇ ساھابىلەر قانداق قىلدى مەسىلەن؟ مىسال، ئەمەلىيەتتە شۇنداق بېرىپتۇ، ئاندىن كېيىن ئاللا مانا ئۆزىگە ۋە ئۇنىڭدىن قالغان نەسلىگە، بالا-ۋاقىلىرىغا، نەچچە ئەۋلاد كىشىلەرگە شۇنداق بېرىۋەتكەن. بۇنداق ئىش بىزگە بەرمەپتۇ ئاندىن، بەرمەپتۇق بىزنىڭ بايلىرىمىز. قانداق بولدى ئاندىن؟ مانا ئەۋلادتىن ئەۋلاد ھالاك بولۇپ، ۋەيران بولۇپ، تېخى تۈگەش گىردابىغا كېلىپ قېلىۋاتىمىز. ھەتتا مۇسۇلمان مىللەتقۇ ماقۇل، ئۆزى مىللەت دېگەن بىر نەرسە يوقاپ، يەنى، ئەبى، خىتاي بولسىمۇ جان بولماقچى، قالماقچى، ئەمما دىن يوقالماقچى. دىن يوقالماقچى نېمە شۇ؟ شۇ ئىشنىڭكى سەۋەبى بولۇشقا مانا مۇشۇنداق بايلار مەسئۇل. بايلارنىڭ گەدىنىدە ئۇ تېخى ما دۇنيادا مەن خەجلەپ ئۆيۈم بار، ۋا دەپ ئۆتكەن بىلەن سانى تېخى ئۇ يەردە ئۇ. بۇ قۇرۇق گەپ ئەمەس بۇ. يەنە ئالتىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. دېدى ئاللا تائالا. ئەنفىق يۇنفەق ئەلەيكە دېدى. ھەدىس قۇدسىي. ئىنفاق قىل. ئىنفاق قىلساڭ، ئىنفاق قىلىنسۇن ساڭا. ئۇنداق بىكار، بىكار ئاللا ساڭا چوڭ بىر نەرسە بەرمەيدۇ. سىز بىر نەرسە بېرىسىز، ياخشى يەرگە بېرىسىز، ئوبدان يەرگە بېرىسىز، بەرگەندىن كېيىن ئاندىن كېيىن بۇنىڭ قارشىلىقىدا ئاللا بېرىدىغان گەپ. ھە، ما ئادەم بەرسەم بولىدىكەن دەپ بېرىدۇ. بولمىسىچۇ؟ بەرمەي جىممە تۇتۇۋېلىپ ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە ئاللا بەر بەرسە بېرەمدا؟ ئۇنداق ئىش يوق. ھەر ئىشنىڭ قارشىلىقى بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىز مانا مۇستەقىل بولىدىكەنمىز، مۇستەقىل بولىمىز، ئازادلىققا ئېرىشىمىز، دۆلەت قۇرىمىز، مانا خارلىقتىن قۇتۇلىمىز دەيدىكەنمىز. جەزمەن ياخشى يولنىڭكى ئۆزىگە، بۇ يوللارغا جەزمەن ئىنپاق قىلىپ تۇرۇشىمىز كېرەك. مانا ھەر نەرسىمىزنى بېرىش كېرەك. پۇلىمىزنى، جېنىمىزنى، ئۆمرىمىزنى، ھەر قانداق نەرسىنى بىزگە بەرسەك بولىدۇ. ئاللا ئاندىن كېيىن بىزگىچۇ كۈتكەن نەرسىنىڭ ئۆزىنى بېرىدۇ، بولمىسا بەرمەيدۇ. بۇ ئەمەلىيەت. يەتتىنچى ھەدىس. ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن بىر ئادەم سورىدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، ئەييۇل ئىسلام خەير؟ ئىسلامنىڭكى قايسى ياخشى؟ يەنى ئىسلامنىڭكى ئەمەللىرىنىڭ قايسى ياخشى؟ بەك جىق بولۇپ كەتتى. ئانا ياخشىسى قاۋۇ دەپتۇ. يەنى ساۋاب بولغان، مەنپەئەت قىلغان ئىش قاۋۇ دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، تۇتئىمۇت تائام ۋە تەقرەئۇس سالام. مانا سىز نېمە قىلىسىز؟ يېمەك بېرىسىز. موھتاج بولۇپ قالغان، ئېھتىياج بولۇپ قالغان تۇل، ئايال، يېتىملارغا، كىشىلەرگە مۇشۇنداق موھتاج بولۇپ قالغان، ئۇ چاغىڭىزدا شۇ يېمەكنى شۇ بېرىسىز. يەنى ئىنپاق قىلىپ تۇرىسىز. شۇنىڭدەك ئاندىكى سالامچۇ بېرىسىز. ئانا بىر كىشى تونۇيسەن ۋە تونۇمايسەن. تونۇيدىغان، تونۇمايدىغان، مۆمىن بولامدۇ، مۇسۇلمان بولامدۇ؟ نېمە، ئۇ ئەركەك بولامدۇ، ئايال بولامدۇ؟ سەن تونۇساڭلا، مەن تونۇمىغاندىكىن سالام قىلمايمەن دېمەي. ئۇ بىر مۇسۇلمان، مۇسۇلمان بىر مۇسۇلمان ئولتۇرۇپ ھەققى بولىدۇ. ئانا سالامنى قىلساڭ، مانا بۇ ئىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىز ئەڭ ياخشى ئەمەللەرنىڭ قاتارىدىن بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق دېدى. ئەمدى مانا بۇ ئاخىرقى زاماننىڭكى ئۆزىدە سالامنىڭ ئۆزى خاسلىشىپ كېتىدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار. يەنى خاسلىشىپ كېتىدۇ دېگەن گەپ، يەنى ئۆزى تونۇيدىغان، ئۆزىنىڭ جامائەتى، گۇرۇپپىغا سالام قىلىدىغان. بۇ ئىش بۇ ھېدىسىنىڭ روھىغا نېمە؟ زىت. شۇڭا بۇ قىيامەتنىڭ يېقىنلاشقان نېمىسى بولغان بولدى، ئالامىتى بولدى. بۇنداق ئىشنى قىلماڭلار دېمەكچى. بۇ مۇسۇلمانلا بولامدۇ، ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، تونۇسۇن، تونۇمىسۇن. ئەگەر ئىسلام دېگەن بىر، شۇ، يەنى بىر بەلگە چىقىپلا قالسا، ئۇ چاغدا سالام قىلىڭ. قىلسىڭىز ئەڭ ياخشى ئىشنى چوققان بولىسىز. ئەمدى بۇ ئىككىسى نېمە ئۈچۈن ياخشى؟ چۈنكى بىرىنچىسى، بىرىنچى ئىشنىڭكى ئۆزى ئىنپاق قىلىپ تۇرغان ۋاقتى ئۆزىدە، يەنى تائام بېرىپ تۇرغان ۋاقتى ئۆزىدە، ئۇ يەردىكى ئېھتىياج بولغان قورساقتىن مەشغۇل بولۇش دېگەن ئىشنىڭكى ئۆزىدىن ئىنسانلارنى قۇتۇلدۇرغان گەپ. بۇ ئارقىلىق ئاندىن كېيىن جامائەتنىڭ ئىشىغا ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنىڭغا ئەھمىيەت بېرىپ، ئۇنىڭغا قاتنىشىدىغان گەپ. ئەمدى سالام بەرگەن ۋاقتى ئۆزىدە ئوتتۇرىسىدا بىرلىك بولىدىغان گەپ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن غەلىبىچۇ بولىدۇ. شۇڭا بۇنى دېيىشى شۇ ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە، يەنە ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. 40 دانە خىسلەت بار. بۇنىڭكى ئەڭ يۇقىرىسى، مانا، مەنىيەتۇل ئەنز. مەنىيەتۇل ئەنزىكى، يەنى، سۈتىنى سېغىپ ئىچىدىغان بىر تۆگە يا ئۆچكىنى بېرىپ تۇرۇش. بۇ نېمە بولىدۇ؟ ياخشى ئىشنىڭكى ئەڭ نېمىسى ئۇ؟ مەن ياخشى ئىش قىلدىم، ياخشى ئىش قىلدىم دەيدۇ. ئەڭ يۇقىرىسى نېمە بۇ؟ مەن مۇشۇ، دەيدۇ ئەمدى. مانا بۇ. يوق بىر ئىشلىگۈچىدىكى ئىشلەيدۇ ئۇ بىر خىسلەتنى، شۇ 40 ئىشتىن. 40 ئىشتىن بولغان بىردە بىر ئىشنىڭكى ئۆزىنى بۇ ئادەم مانا ئەمەل قىلىپ ئىشلەيدىغان بىر ئادەم يوق. مانا ئۇنىڭكى ساۋابىنى كۈتۈپ، ساۋاب بەردى ئاللا دەپ قىلىدىغان بىر كىشى يوق ۋە ئۇنىڭكى ۋەدىسىنى تەستىق قىلىپ، يەنى ئاللا تائالا مانا ئىشنى قىلسا مانا ساۋاب بېرەم، مانا مۇكاپات بېرەم، مانا ئىش قىلىپ بېرىمەن دەپ ئاشۇ ۋەدە قىلغانتى، شۇ ۋەدىگە تەستىق قىلىپ بۇنداق بىر قىلغان ئىش يوق. مەگەر ئاشۇنداق ئادەم بولۇپ، مانا ئاللا تائالا مانا مانى قىلسام جەزمەن ئاللا ماڭا ساۋاب بېرىدۇ، مۇكاپات بېرىدۇ، بۇنى ۋەدە قىلغان ئاشۇنداق قىلىدۇ دەپ ئاشۇنداق قىلىپ بەرگەن بولسا، بۇ كىشىنى ئاللا تائالا شۇ قىلغان ئىشنىڭكى سەۋەبى بىلەن جەننەتكىچۇ كىرگۈزىدۇ دەيدۇ. ئەمدى ئۇنىڭ جەننەتكە كىرگۈزىدىغان سەۋەبنىڭ ئىشى قانداق قىلىش كېرەككەن؟ مانا داۋاملىق ئەڭ نېمە ياخشى ئىشنى. بۇنىڭكى ئەڭ يۇقىرىسى، مانا ئەڭ يۇقىرىسى بىر دانە تۆگىنى بوپتۇ بۇ ئادەم ئىچىپ مۇشۇنداق سۈتىنى مۇشۇنداق نېمە قىلىۋاتسۇن، پايدىلىنىۋاتسۇن دېيىشچۇ بولغان بولىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن ئەڭ يۇقىرىسى بولغاندىن كېيىن ئەڭ تۆۋىنى قالكەن بىر پۇڭ چاغلىق يا بىر نان ياكى بىر تال خورما يا بىر تال ئالما. مانا بۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى. بۇ ھەدىسنىڭكى، مەنىسىنىڭكى بايانى، كەسرەتۇ تۇرۇقىل خەير دېگەن بابتا ئۆتۈپ كەتتى. باشتا. ئەبى ئۇمامە سۇدەي ئىبن ئەجلان رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ئۇمامە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەي ئادەمنىڭ بالىسى، جەزمەن سەن شۇكى بەرگەيسەن ئوشۇقنى. سېنىڭكى ئاساس ئېھتىياجىڭدىن ئېشىپ قالغان نەرسەنىڭكى ئۆزىنى يەنە ساقلاپ تۇرماي، ئۇنىچۇ بېرىشىڭ، مانا ئاللا يولىدا ئىشلەتسۇن مالى دەپ ئاشۇنداق قىلىشىڭ ياخشىدۇر سەن ئۈچۈن. سەن ئۈچۈن نېمە ئۇ ياخشى؟ سەن ئۇنى ئۆزۈڭ ئېھتىياجىڭدىن ئېشىپ قالغان نەرسە تۇرسا، ئۇنى بىكاردا ئۆي ساقلىۋېلىپ، ئۇنى مەن ئانداق قىلىمەن، مانداق قىلىمەن قىلىپ قويساڭ، ئۇ سەن ئۈچۈن نېمە ئۇ زەرەر. بۇ چىرىيدۇ ھەم تۈگەيدۇ، يوقايدۇ. ئۇنىڭدىن كۆرە ئۇنى نېمە قىلىشىڭ كېرەك؟ ئۇنى بېرىۋېتىشىڭ كېرەك. ۋە شۇكى تۇتقايسەن ئۇ نەرسە سەن ئۈچۈنچۇ تۇتۇش، ئۇ نېمە ئۇ؟ سەن ئۈچۈن ئەڭ ناچار، ئەسكى ئىش بۇ. ئۇ نېمە ئۈچۈن چىرىتىۋاتتىڭ، زايا قىلىۋاتتىڭ دەپ ئاللا سورايدۇ، ئۇنىڭ جازاسى بار. مېنىڭ مېلىمغۇ، مەن قىلىپ قويدۇمغۇ دېمەي، ئۇنى ئېھتىياجى بولسا دەرھال بېرىۋەت. بەرمىسەڭ ئۇ چاغدا بۇ گۇناھ بولىدۇ. بۇ يامان دېدى. ۋەلا تۇلامۇ ئەلە كافافىن. تەنقىدلىمىگەيسەن كاپاپنىڭ ئۈستىگە. يەنى تەنقىدلەنمەيسەن نېمىگە؟ كاپاپ. يەنى ئۆزۈڭنىڭ تۇرمۇشىغا يەتكۈدەك مىقداردا بولغان بولسا، ئەسلى ئېھتىياجىڭ قانداق؟ مانا يەتكۈدەك، ئوشۇقمۇ ئەمەس، كەممۇ ئەمەس. شۇنداق بولساڭ، ھېچقانداق بىر كىشى يا ئاللا، ئاللانىڭ رەسۇلى تەنقىدلىمەيدۇ. ئۇ توغرا بولغان بولىدۇ. مانا بۇ. ۋە باشلىغىن سەن ئىنپاق قىلغان ۋاقتى ئۆزىدە ئانداق بىر كىشى بىلەنكى سېنىڭكى ئائىلەڭ كىرىدۇ. يەنى سەن ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلىسەن؟ باقىسەن. سېنىڭ بېقىش مەجبۇر بولغان كىشىنىڭكى ئالدى بىلەن شۇنىڭغا پۇل خەجلەپ، ئۇنىڭ تۇرمۇشىنى قامداپ، ئاندىن كېيىن ئۇنىڭدىن ئېشىپ قالغان بولسا، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ مۇشۇنداق قىل، شۇنى تەدرىجىي ھالەت باشلا. بۇنىڭ ئېھتىياجى تۇرۇپ، باشقا يەرگە يۈگۈرۈپ بېرىپ، ئۇنداق شۇ قىلما. ۋە ئۈستۈن قول پەس قولدىن ياخشىدۇر. بۇنى بىلىپ قوي، دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن بىر نەرسە ئۆزىمىزدىكى ئېھتىياجدىن ئېشىپ قالغان نەرسە بولسا، ئۇنى ساقلاشقا بولمايدۇ. بىكار ئۇنى ئوللاپ، ئوللاپ، مانا ئۇ يەر بۇ يەرگە ئېسىپ بۇنداق قىلىپ قويۇش، ساقلىۋېلىشنىڭ ئۆزى بۇ قەتئىي دۇرۇس ئەمەس. كىبىر، بۇ ھارام. بۇ نەرسىنىڭ ئۆزى تۆت پەسىلدە تۆت خىل كىيىم بولىدۇ ھەر بىر دەيدۇ ئۆلىمالىرىمىز. شۇنىڭ بىر ئىككى خىل يا سەككىز خىل. يا شۇنى يېتىدۇ. ئۇنىڭ ئوشۇقى 10، 20، 30 ئاپىرىپ ئېسىپ بۇنداق قىلىۋېلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئىسراپ. بۇ نېمە ئۇ؟ كىبىر ئەمدى. 10-ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. سورالمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. مانا، ئىسلامنىڭ جەھىتىدىن ھېچقانداق بىر نەرسىنى سورالمىدى. ئەنە ئىسلامدا تەلىل بولىدۇ. مۇسۇلمان ئىسلام دىنىدا بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بىر نەرسە سوراپ باقمىدى. مېگەن بولسا ئۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ كىشىگە شۇ بەردى. ئىسلامنى دەپ سورىغان بولسا، مەن مۇسۇلمان بولىمەن ياكى ئىسلامنى تەرەققىي قىلدۇرىمەن ياكى ئانداق قىلىمەن، مۇنداق قىلىمەن دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئۇنىڭغا بەردى. ئەمدى بۇنىڭكى بىر سەۋەبى، مىسالى شۇ. ۋە جەزمەن كەلگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر ئادەم. كەلگەندىكىن ئۇ ئادەمنىڭ ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى تاغنىڭكى ئارىسىچىلىك بىر مال بەردى دەيدۇ. ما تاغ بىلەن ئا تاغنىڭ ئارىلىقىغا شۇ بايابانغا يەتكۈدەك ئىككى چوڭ قوتان شۇ پاتىنى بېرىپتۇ. شۇڭا بۇ ئادەم ئۆزىنىڭ قومىگە مانا ياندى دەيدۇ، يېنىپ قايتىپ بېرىپ دېدىكى، ئەي قومۇم، سىلىمۇ مۇسۇلمان بولۇڭلار. جەزمەن مۇھەممەد مانا بېرىدىكەن، ئانداق بىر بەرمەك، ئانداق بىر كىشىگە بېرىدىغان نەرسە بېرىدىكەنكى، قورقمايدىكەن ئەمەسمۇ؟ كەمبەغەل بولۇپ كېتىش قورقمايدىكەن. مەندە تۈگەپ كېتىپ، مەن كەمبەغەل بولۇپ قالىمەن دېيىشنى قورقمايلا بېرىۋاتقان كىشىكەن ئەمەسمۇ بۇ؟ سىلىمۇ مۇسۇلمان بولۇڭلار. دەپ شۇنداق شۇ دېگەنتى. شۇنىڭ بىلەن، وإن كان الرجل لا يسلم. ۋە جەزمەن شەن، ئۇ ئادەم، ھېلىقى ئادەم، شەن بولغان ئىدى، ھېلىقى جەزمەن مۇسۇلمان بولغان ئىدى. ئانى پەيغەمبەر بېرىپ بولغان، مۇسۇلمان بولۇپ بولغان. دەپ مۇشۇ گەپنى دەپتۇ قومىغا. ئىرادە قىلمايتتى بۇ ئادەم، پەقەت دۇنيانى ئىرادە قىلدى. مەن پۇل تېپىپ ئالاي دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بىر بايىپ كېتەي دەپ تەلەپ قىپتىكەن. لېكىن شۇ سەۋەبتىن ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ بېرىپتىكەن، ئانا مۇسۇلمان بوپتۇ. پەس ئاندىن تۇرمىدى بۇ ئادەم، مەگەر ئازراق تۇردى، ئازراق مۇددەت، ھەتتاكى بولدى ئىسلام. ئۇ ئادەمگە دۇنيا ۋە دۇنيادىكى نەرسىنىڭ ھەممىسىنى شۇ ياخشى كۆرىدىغان، ياخشى كۆرىدىغان بولۇپ كەتتى. دۇنيا ياخشى كۆرمەيدىغان بولدى بۇرۇنقىدەك. ئۇنداق ياخشى كۆرۈلدى بۇرۇن، ئەمما ھازىرچۇ ئۇنى ياخشى كۆرمەي، ئىسلام دىنىمىز بەك ياخشى كۆرىدىغان مۇشۇنداق شۇ ھالەتچۇ بولۇپ كەتتى. ئانداق بولغاندىن كېيىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسلامنى دەپ، ئىسلامنى تەرەققىياتىنى دەپ ھەر قانداق بىر ئادەمنىڭ ئۆزى شۇ نەرسىگە مانا سوراپ كەلسە، ئۇنىچۇ بەر. چۈنكى مۇسۇلمان بولغان، مۇسۇلمانلىق ۋەكىللىك قىلىۋاتقان ئادەمنىڭ ئۆزى ئۇ نەرسە بەرسە، قالغان ئادەم بۇنى ئىبرەت ئالىدۇ ئەمدى. جىق پايدىسى بار. ئاي، تۆۋەندىكى مۇنداق نورمال ئادەم بەرگەندىن، مانا ھەقىقىي يەنە چوڭ ئەھلى ئىلمى، كاتتا دۆلەت مەسئۇللىرى، ئىسلامىي دۆلەت مەسئۇلى بولغان بۇ ئادەم بەرسە كاپىرلارغا ئوشۇنداق مۇئەللەپەتنى قولغا قىلىپ، بۇنىڭ پايدىسى ناھايىتى جىق بولىدۇ. شۇڭا ئىسلام دىنىمىزدا زاكاتنىڭ بىر بېرىدىغان يېرىنىڭ ئۆزى مۇئەللەپەتنى قولۇپ قىلىشنىڭكى سەۋەبى شۇ. ئۇنداق بولغاندىكىن خۇدا قىلىنسا، مانا داۋاملىقچۇ ئىمكان بار بېرىپ تۇرۇڭ. زاكاتتىن باشقا نەرسە بولسا، ئاشۇنداق بىر پۇل بېرىش ئارقىلىق، پۇلغا ئومراق ئادەم بولسا، شۇنى بېرىش ئارقىلىق دىنغا دەۋەت، دىننى دەۋەت قىلىشى مانا شۇ بىر ئۇسۇلى. مانا مۇشۇنداق قىلسىڭىز ئۇ نېمە بولىدۇ؟ ياخشى بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.